Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Nama saya Muhammad Yusron Sidki. Saya alumni S1 dari Institut Ahmad Kuftaro, Damaskus, Syria. Alasan saya memilih untuk mengambil S2 di IIK, saya merasakan bimbingan yang intens, dosen-dosen yang kompeten dari para doktor dan profesor, sehingga hal itu sangat membantu di dalam proses pengembangan ilmu, khususnya ketika kita masuk dalam penulisan tesis. Pasca Sarjana Institut Ilmu Al-Quran Jakarta, bukan hanya diminati lulusan strata 1 dalam negeri, tetapi juga dari luar negeri, seperti Al-Azhar Kairo, Ummul Qura Makkah, Jami'ah Islamiyah Madinah, Mu'tah University Jordan, Al-Ahghaf Yaman, dan beberapa universitas lainnya. Kampus Pascasarjana Institut Ilmu Al-Quran Jakarta terletak di tempat yang sangat strategis, di Jalan Insinyur Haji Juanda nomor 70 Ciputat. Kampus ini juga memberikan pelayanan yang membuat para mahasiswa dan dosen merasa nyaman. Para staf yang ramah dan profesional. Bismillah, 1, 2. Cek, sound check. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. بسم الله الرحمن الرحيم. يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات والله بما تعملون خبير. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على المبعوث رحمة للعالمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أيها السادة الحضور والضيوف الكرام المحترمين، فضيلة المتحدثين بالندوة العالمية نحو توطين الإعجاز القرآني، مدلولاته وتحدياته العصرية، فضيلة رئيسة جامعة علوم القرآن جاكرتا الأستاذة الدكتورة نجمة الفائزة وعمداؤها. Yang terhormat para narasumber seminar internasional dengan tema I'jaz Al-Quran, Reading the Text and Responding to the New Society. Yang terhormat, Rektor Institut Ilmu Al-Quran Jakarta, Ibu Dr. Hajah Najmatul Faizah SH.MHum. Yang terhormat, Wakil Rektor 1, Ibu Dr. Hajah Romlah Widayati MAG. Yang terhormat, Wakil Rektor 2, Bapak Dr. Haji Muhammad Arif Dawud Khan, SE/MSI/AK/CPA. Yang terhormat, Wakil Rektor 3, Ibu Hajah Mutmainnah MA. Yang kami hormati, Direktur Pasca Sarjana Institut Ilmu Al-Quran Jakarta, Bapak Dr. Haji Muhammad Azizan Fitriana, MA. Yang kami hormati, para dekan, para kaprodi, para dosen, baik strata 1, strata 2, dan strata 3, Institut Ilmu Al-Quran Jakarta. Dan yang kami banggakan, seluruh mahasiswa Prodi Ilmu Al-Quran dan Tafsir, Program Pasca Sarjana Institut Ilmu Al-Quran Jakarta, beserta segenap hadirin dan tamu undangan yang berbahagia. فَلِلَّهِ الْحَمْدُ وَالثَّنَاءُ عَلَى نِعَمِهِ وَلِلَّهِ الْحَمْدُ فِي أَنْ جَمَعَنَا فِي هَذِهِ النَّدْوَةِ الْعَالَمِيَّةِ بِعنوان نَحْوَ تَوْطِينِ الْإِعْجَازِ الْقُرْآنِي مدلولاته وتحدياته العصرية. صلوات ربي وسلامه على خير الأنام، فيا أيها الراجون منه شفاعة صلوا عليه وسلموا تسليما.
اللهم صل وسلم وبارك عليه. الحمد لله وشكر لله على نعمة الله. Segala puja dan puji marilah kita panjatkan kehadirat Allah Subhanahu wa Ta'ala yang telah memberikan kita berbagai macam nikmat sehingga pada pagi hari ini kita dapat berkumpul bersama dalam rangka seminar internasional dengan tema I'jaz Al-Quran, Reading the Text and Responding to the New Society. Salawat serta salam tak lupa kita haturkan kepada teladan terbaik sepanjang masa, tokoh paling otoritatif dalam memahami Al-Quran, yakni Rasulullah Muhammad Sallallahu Alaihi Wasallam. Semoga kita semua tercatat sebagai umat yang senantiasa cinta dan kelak mendapatkan syafaatnya. Amin ya Rabbal Alamin. أيها السادة الحضور والضيوف الكرام، مع إشراقة شمس الصباح لهذا اليوم المبارك لنبدأ افتتاحية هذه الندوة العالمية بقراءة أم الكتاب معا سورة الفاتحة. Hadirin yang berbahagia, mengawali acara pada pagi hari ini, marilah kita mulai dengan bersama membaca Ummul Quran Suratul Fatiha. Ala hadihin ya وعلى كل نية صالحة الفاتحة. نرجو من الحاضرين الوقوف لغناء النشيد الوطني. Menyanyikan lagu Indonesia Raya, hadirin dimohon berdiri. Hadirin dipersilakan duduk kembali. ومع آيات عطرة تتلوها
طالبة الماجستير بقسم علوم القرآن والتفسير جامعة علوم القرآن جاكرتا، فضيلة الأستاذة يسرية السعادة جمال الليل، الحائزة على المركز الثالث لفرع مرتل القراءات بالعاصمة الإندونيسية جاكرتا لعام 2021، والحائزة على المركز الثاني لفرع التلاوة على مستوى وسط مدينة جاكرتا لعام 2022، فلتتفضل مشكورة. Pembacaan ayat suci Al-Quran oleh Saudari Yusriyatus Sa'adah Jamalul Lail SAG yang merupakan mahasiswi program Magister Prodi IAT di Institut Ilmu Al-Quran Jakarta. Hadirin yang berbahagia, perlu diketahui bahwa Saudari Yusri adalah peraih juara 3 cabang Murotal Qiraat Dewasa Provinsi DKI Jakarta tahun 2021. Dan peraih juara 2 cabang tilawah dewasa tingkat kota Jakarta Pusat tahun 2022. Kepadanya kami silakan. السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولئن شئت لا لنذهبن بالذي أوحينا إليك ثم لك به علينا وكيلا. قل لئن اجتمعت الإنس والجن على لا
فأبى أكثر الناس إلا كفورا. صدق الله العلي. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام. Terima kasih kami sampaikan kepada saudari Rusi yang telah melantunkan ayat suci Al-Quran. Semoga lantunan ayat suci Al-Quran yang telah dibacakan menjadikan rahmat dan keberkahan bagi kita semua. Amin ya Rabbal Alamin. Ayuhas Sada Al-Hudur والضيوف الكرام، الآن مع الكلمة الترحيبية وستلقيها رئيسة جامعة علوم القرآن جاكرتا فضيلة الأستاذة الدكتورة نجمة الفائزة، فلتتفضل مشكورة. Hadirin yang berbahagia, acara berikutnya adalah sambutan oleh Rektor Institut Ilmu Al-Quran Jakarta kepada yang terhormat Ibu Dr. Hajah Najmatul Faizah SHMHUM. Kami silakan. Terima kasih. Bismillahirrahmanirrahim. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Ya, good morning, selamat pagi, sabal khair, sabahal ful, sabahan nur. Zayukum. Alhamdulillahirabbil alamin wassalatu wassalamu ala asrafil anbiya'i wal mursalin wa ala alihi washabbihi ajmain amma ba'd. Alhamdulillahirabbil alamin in the name of Allah the most gracious the most merciful. Alhamdulillah, great thanks to Allah on this occasion we are still in the good health. So today Friday 17 February we are attending the international seminar Salawat and Salam for our Prophet Muhammad Sallallahu Alaihi Wasallam. Ahlan wa sahlan. Welcome to our honorable guest speakers, Professor Dr. Redwan Jamal El Atras, Professor of Al-Quran and As-Sunnah Studies Program, International Islamic University, Malaysia. And on the way is our guest speaker, Professor Dr. Muhammad Salim Abu Ashi, Professor of Al-Quran and As-Sunnah Studies Program, Al-Azhar University, Cairo, Egypt. And Professor Abdul Muhaimin Abdul Wahab, Chairman of Senate, mungkin di Zoom ya, nah, tadi saya lihat. Dan juga Dr. Muhammad Azizan Fitriana, Director of Postgraduate Studies. I suppose he's attending at Zoom. And other speaker that the day yesterday they have already start for this seminar international we have Indonesian speakers Dr. Abdul Muhaimin Zain, Dr. Ziadul Haq, Dr. Ahmad Sukran, Dr. Samsul Aryadi, and Wahyudi, alumni postgraduate program IKI Jakarta, and also our beautiful moderator. Dr. Amirah Nahrawi, LC, MSc. Here there is no warek ya, jadi saya tidak sebutkan namanya. Distinguished guests, IIKI lecturers, ladies and gentlemen, and my beloved students from Institute of Quranic Science. I'm very pleased and proud to stand before you in this special event to welcome you for attending the international seminar with the theme Applying the Miracle of the Quran in Real Life, Opportunities and Challenges, which held on today in cooperation with Postgraduate Studies, Pasca Sarjana, Institut Ilmu Al-Quran, Jakarta. Ladies and gentlemen, Islam is a religion based upon knowledge, for it is ultimately knowledge of the oneness of God, combined with faith and total commitment to Him that save peoples. Many verses of the Quran are inviting people to use their intellect to ponder, to think, and to know, for the goal of human life is to discover the truth, which is none other than worshiping God
in His oneness. The Quran states that it was in the month of Ramadan that the Quran was revealed. In fact, Ramadan commemorates the part of the Muslim year when the Quran was sent down as a guidance for the people and also for the judgment between the right and the wrong. Islamic communities are part of the space of or part of this world. We are not out of space or beyond of the world, but there are universal human beings which have some values living in harmony. We face global warming, climate change. Muslims also face the Islamic phobia, and yet we all know Islamic is rahmatan lil alamin. We are in agreement that in order to examine and understanding the Quranic verses must use interrelated all of multidisciplinary knowledge as our analysis assistance. This will become our challenge as well as our task to continue in Quranic explorer and archaeology research. So this seminar presented, these researchers are on the right track in order to pursue the understanding, the meaning of the Quran verses. Our prophet, the messenger, was sent to this world to educate of moral ethic of the people, or in other words, Ahlakul Karima. The last sermon of our prophet concerning race and ethnic, meaning that there is no superiority nation, equality before the law, at the front of God is only by taqwa. I'm not talking about the miracle or ijaz because we have the speakers, so I will not mention about that, but we are looking forward to hear from our honorable speakers. Yeah, ladies and gentlemen, especially this for our speaker, please allow me to introduce IIQI, or Institute for Quranic Science. It was founded by Professor Kiai Haji Ibrahim Hossein LML on April 1st, 1977. From Kiai Haji Ibrahim Hossein was the chairperson for the Fatwa Commission of the Indonesian Council of Ulama, and he was director of IIQI from it was established until the day he died on November 7, 2001. He was alumni of Al-Azhar University in Cairo. So now we are 46 years here for this year. When IIQI was established, it was designed as an Islamic boarding school for women only. You see that this site, they are all women students. Yeah. With the emphasis that women students have to memorize the entire content of the Holy Quran. The purpose of memorizing the Quran, it is to enable the students to have strength of mind that will stand out in their function as Muslim women leaders in our society. IIQI has three undergraduate faculties, which are Sharia and Economic, Usuluddin, Islamic Theology, and Tarbiyah, Islamic Education. The postgraduate program, Quran and Tafsir, Islamic Finance, and Islamic Education. Up until today, we have 2,619 students. IIQI is recognized as being one of the leading higher education institutions in Indonesia due to its unique approach in balancing the knowledge with the moral values. It is well known that IIQI is considered as one of the guardians of Quranic teaching in Indonesia, as its students have to memorize all the content of the Holy Quran. In this sense, Quran should be seen as a living text which inspires our daily life as opportunity and challenge. This seminar is but one of a number of activities which IIQI is undertaking to promote the Quran teaching. We encourage our students not only to memorize, but also to discuss Quranic verses from many different perspectives, including from many different schools of thought. It is obvious that many different methods will lead to many different interpretations. The fourth caliph of Islam, Imam Ali bin Abi Talib, is known to have said, "The Quran has multidimensional meaning. I am of the view that such multidimensional meaning is indeed one of the beauties of the Quran." I sincerely hope that that this perspective in mind, useful discussion will be held in the pursuing session, and that this seminar will be of help
for further promoting the Holy Quran, let me close this very brief speech by offering dua. Oh Allah, show mercy to us through the Quran and make the Quran for us as an example, light and guidance. Amin ya Rabbal Alamin. I hope this seminar will be tightening up our relationship as brothers and sisters in Islam, and we will continuing our silaturahim. We do apologize for any inconvenience may might occur during this seminar. Thank you for being here with us today in this seminar, and I wish everyone will gain some more knowledge. Therefore, with saying Bismillahirrahmanirrahim, this seminar is now open. Floor is yours. Thank you and happy seminar. Wallahu muwafiq ila aqwamit thariq. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh. Terima kasih kami sampaikan kepada Ibu Rektor Institut Ilmu Al-Quran Jakarta, Ibu Haja Dr. Najmatul Faizah, SH.M.Hum. Hadirin yang berbahagia, perlu kami sampaikan sedikit informasi perihal sertifikat seminar yang insya Allah akan disampaikan nanti di akhir acara. Adapun bagi para peserta yang hadir via Zoom, nanti akan dikirimkan link sertifikat di fitur chat. Kemudian bagi para peserta yang hadir di Aula IKI Jakarta, nanti akan ditampilkan QR code di layar. Terima kasih. أيها السادة الحضور والضيوف الكرام، ومع الفقرة الرئيسية للندوة العالمية نحو توطين الإعجاز القرآني مدلولاته وتحدياته العصرية، في إطار ذلك الموضوع سنتحدث مع ضيوفنا الكرام فضيلة البروفيسور الدكتور رضوان جمال الأطرش، أستاذ بقسم دراسات القرآن والسنة بالجامعة الإسلامية العالمية بماليزيا، وفضيلة البروفيسور الدكتور محمد سالم أبو عاصي، أستاذ بقسم علوم القرآن والتفسير بجامعة الأزهر القاهرة. وسيتم إدارة الجلسة مع فضيلة الدكتورة أميرة أحمد نهراوي، أستاذة بكلية الدراسات العليا جامعة علوم القرآن جاكرتا. فليتفضلوا مشكورين. Hadirin yang berbahagia, tibalah kita pada acara inti yakni seminar internasional dengan tema I'jaz Al-Quran, Reading the Text and Responding to the New Society bersama Al-Mukarram wal-Muhtaram Profesor Dr. Rudwan Jamal Al-Atrosh yang merupakan guru besar program Al-Quran dan As-Sunnah Studies International Islamic University Malaysia dan Profesor Dr. Muhammad Salim Abu Asi yang merupakan guru besar program ilmu Al-Quran dan Tafsir Universitas Al-Azhar Kairo. Dan hadirin yang berbahagia, seminar ini akan dipandu langsung oleh moderator dan merangkap sebagai penerjemah, yakni yang kami hormati Ibu Dr. Hajah Amirah Ahmad Nahrawi MA yang merupakan dosen pasca sarjana Institut Ilmu Al-Quran Jakarta. Kepadanya kami silakan. Baik, terima kasih. Bismillahirrahmanirrahim. Allahumma syrah li sadri wa yassir li amri wa hlul 'uqdata min lisani yafqahu qawli. Ayuhal hadurul karam, uhayyikum bi tahiyyatil Quran. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. رئيسة جامعة علوم القرآن، أهلا بك. أهلا بفضيلة الدكتور الأستاذ رضوان، أهلا بك من ماليزيا إلى جاكرتا. أحييكم جميعا أيها الحضور في هذه الندوة العالمية عن توطين القرآن، فكيف يوطن القرآن في عالمنا ومجتمعنا هذا وفي هذا اليوم وفي هذا العصر؟ فالقرآن هو الحياة، القرآن هو الحب، القرآن هو مجد الإنسان، فالقرآن هو درع الحماية، وهو الأمل، وهو الصيانة، وهو الصديق. أحبائي،
اسمحوا لي أن أقدم لكم فضيلة الدكتور رضوان ليتحدث عن كيفية توطين القرآن وكيف نعيش بالقرآن يومياتنا ونتنفس القرآن في حياتنا. تفضل شيخي وبارك الله فيك. تفضل المايك عندك. وقتنا 40 دقيقة من الآن بإذن الله. يعني خذ راحتك تماماً 40 دقيقة وبعدها ممكن بعض الأسئلة والإجابات. تفضل شيخ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا وحبيبنا ومولانا وقرة أعيننا محمد بن عبد الله صلى الله عليه وسلم وعلى كل من والاه بإحسان إلى يوم البعث والدين. اللهم لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم ولا سهل إلا ما جعلته سهلا فأنت وحدك يا إلهي تجعل الحزن والصعب والشديد إذا شئت سهلا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم إني أتبرأ من حولي وقوتي إلى حولك وقوتك وألتجئ يا ربي إلى حولك وقوتك. اللهم أعني ولا تعن علي وهدني ويسر الهدى لي يا رب العالمين. اللهم أمين. أولا أود أن أشكر الله سبحانه وتعالى الذي جمعني بكم، فهذه فرصة حقيقة ذهبية لا تقدر. ثم أشكر إندونيسيا بشكل عام. May Allah bless Indonesia all the time. The people of Indonesia and the government of Indonesia. شكرا جزيلا. ثالثا, I just want to convey, in fact, it's very hard to find a words to convey my love to this university and especially to my prestige president, Dr. May Allah bless you here, Professor Dr. Najmatul Faiza. Thank you so much for inviting me. Number four, also it's very hard to find the words. يعني حقيقة نصعب أن نجد كلمات نشكرك فيها دكتورة أميرة تون. وحبيبي أيضا الدكتور أيوة ودكتور زياد الحمد لله. He studied in our university in UIA. He was very intelligent and still, alhamdulillah. الحديث عن القرآن هو حديث عن الحياة. لأن القرآن ما جاء إلا لكي يكون دستور حياة. Maybe somebody asked me, I am not Arabic native speaker, so how can understand the mission of the Quran? I tried to mix up between Arabic and English. Boleh? Huh? Boleh ini audiensnya faham ya? Arabic and English ya? Boleh Arab, huh? Boleh Arabic. And inshallah. And if I have, you know, small words in Bahasa Indonesia, I will speak up, no problem. I am not native Arabic speaker, so how can I understand the mission, the higher objectives of the Quran? Then I remember something. If I receive a message from the president of China, maybe I just want to have a theory, okay? What shall I do? I just keep the message aside and don't understand it or what? What shall I do? دكتورة أميرة شفت كيف؟ لابد أن أجد مترجما. I have to find a translator. Okay? And to understand what this man wants from me. Okay. Now
We have a message from the King of Kings, سبحانه وتعالى. ملك الملوك. الله سبحانه وتعالى أرسل إلينا رسالة. وهي رسالة القرآن. To every one of us. To me, to Dr. Amira, to Prof. Najmatul, Dr. Ziyad, to all of us. This is your book. Letter from Allah. Are you going just to hang it in your car to be played right and left? This is what we have doing, unfortunately. Okay? We sometimes, we just make it like a shifa ayah. That's good. But it's not the message of the Quran. The biggest, the higher objective. ليس هذا. انظروا إلى إيش هذه الكلمة. توطين. توطين means in English settlement. Right, prof? How to settle the Quran in our soul, in our heart, in our daily life. كيف نوطن هذا القرآن في حياتنا وفي كل جزئية من حياتنا. Okay. كيف؟ It's very important. لذلك يا إخواني لابد أن أجد مترجما يترجم لي هذا القرآن. It's not excuse. You are university student. مترجم يكون معتبرا أكيد طبعا. كيف؟ يعني مو مترجم أي كلام، مترجم طبعاً. يكون معتبرا. أيوة، لأنه الكلام هنا شوفوا مثلا أنا كلمتي حقيقة عن مقاصد الحديث عن الأحرف المقطعة في القرآن. Like, what is the higher objectives of reading ألف لام ميم؟ Anybody understand ألف لام ميم؟ The translation of ألف لام ميم دكتورة؟ ألف لام ميم، ألف لام را، ألف لام ميم صاد، قاف، نون. We don't understand, but it is a mission to understand what is the objectives of Allah subhanahu wa ta'ala, why Allah wrote this one in his book and send it to us. Al-Quran al-Kareem laysa kitaban sahlan. It's not an easy book. Like children's story. You can finish it like this. No. الكتب العالمية International books or tales. Too many professors, they sit down and they try to understand the mission, the style, the structure of this مثلا tale. شفت كيف؟ القرآن الكريم نظمه أعظم نظم في التاريخ. في التاريخ لا يوجد له نظم مقابل أبدا أبدا. ولذلك هذا it's our duty as students of this university to try to grasp the higher objectives of every single letter from the Quran al-Kareem. فالقرآن ليس سهل المنال وليس إيش استيعابه ببساطة هكذا. You have to ask all the time. If you think you master the meaning of one ayah, you are mistaken, my dear brother and sister. لذلك إذا نحن فسرنا أي آية إذا فسرنا أي آية ماذا سنقول في نهاية التفسير؟ أحسنتي. أحسنتي. Don't ever say this is the only tafsir for this ayah. No way. No way. Who told you? So why we have 1,000 tafsir? So it means we have a material coming from Allah subhanahu wa ta'ala. It's not from a human being. It's not the speech of a human being. It is the speech of Allah subhanahu wa ta'ala.
هذا كلام الله يا إخواني يا أخواتي. لذلك لابد أن أبين لكم شيئا. هل يمشي هذا ولا كيف؟ إذن كيف نجعله يمشي؟ كان رول بس امره انت امشي وهو يمشي على طول. شوف اوكي جو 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 جو, جو. انظروا لو كان القرآن سهلا, هناك في آية في هذا, لو كان القرآن سهلا, شوف نزل القرآن على عباقرة الدنيا, عباقرة في اللغة, الوليد بن المغيرة الذي جاءت إليه قريش وقالت له: أيها الشيخ الكبير, نريد منك حكما على هذا القرآن. قال: والله إنه ليس بسحر. أهلا وسهلا بفضيلة الشيخ المبارك, أنا آسف أني بدأت قبلك يا شيخنا. أرحب بفضيلة الشيخ محمد سالم أبو عاصي, أهلا وسهلا. تفضل يا شيخ. طيب تفضل. فالقرآن أيها الإخوة الأفاضل والأخوات الفاضلات معجز. ما معنى كلمة معجز؟ معجز, ada yang tahu enggak artinya معجز؟ معجز bukan إعجاز ya. ما معنى إعجاز؟ احنا نتحدث دائما عن إعجاز القرآن. إيش يعني إعجاز؟ What comes to your mind when you hear the word إعجاز؟ So what is إعجاز؟ إعجاز means أن يضعف أعداءه. القرآن يضعف أعداءه ومنكريه. يضعفهم. They make them very weak. القرآن الكريم. لذلك يجعله مثل العجوز. تعرفون العجوز؟ العجوز كلهم فيهم خير وبركة. ما بالكم تضحكون. سبحان الله. فالإعجاز أن يجعلك تستسلم لقوة هذا النظم. لذلك كل ما فيه قوانين خارقة لا يمكن أن يأتي بمثلها بشر. ولهذا منذ أن نزلت كلمة اقرأ قبل 1500 سنة, خلينا نسميها 1500 سنة, ما جاء بمثل هذا النظم أحد من البشر. فاستسلم كل عباقرة قريش الفصحاء والأدباء. لذلك حينما جاءت إلى قريش إلى الوليد بن المغيرة وقالوا له: نريد منك حكما. شوف كيف, انظر الوصف العظيم. هذا الوصف الذي وصفه الله عز وجل لطريقة التفكير عند الوليد بن المغيرة. إنه فكر وقدر, فقتل كيف قدر, ثم نظر, ثم عبس وبصر, ثم أدبر واستكبر, فقال: إن هذا إلا سحر يؤثر, سأصليه سقر, وما أدراك ما سقر, لا تبقي ولا تذر. يعني مكانة الوليد بن المغيرة لها أثرها, وكل كلمة تخرج من هذا الرجل قد يؤثر على الناس. ولذلك عاقبه الله عز وجل بهذا العقاب الأليم. الآن
حقيقة نرجع إلى الخلف ولا كيف؟ Bisa dibantu, dimajukan, di-roll aja. إحنا حينما نقرأ هذه الأحرف المباركة التي وردت في القرآن العظيم، هناك أيها الإخوة منهجان في التعامل، أيها في التعامل مع هذه الأحرف، منهجان للعلماء. صليت على النبي. المنهج الأول عدم التأويل لهذه الأحرف، وأنه يجب ترك تفسيرها والتدبر فيها. ليه؟ لأنها سر من أسرار الله، استأثر الله بعلمه بها، ولذلك قالوا هي من المتشابه. والمتشابه ما هو الحكم فيه؟ وما يعلم تأويله إلا الله. كيف؟ لا يعلم تأويله إلا الله. فهناك كما نعلم الدكتورة تدرس أحكام ومقاصد، هناك من الأحكام ما علمنا مقاصده وحكمه وأسراره، وهناك من الأحكام التي كلفنا فيها لا ندري ما هي الأسرار والحكم إيش بعد ذلك من خلفها. مثلا أعطيكم مثال، لماذا ركعة الصبح نصلي ركعتين؟ لماذا؟ هل هناك حكمة من تحديد الرقم بركعتين؟ لا، لا يوجد. مثلا تخيلوا الطواف حول الكعبة. نحن أحيانا نطوف حول بناء ولا ندري ما الحكمة، لكننا أمرنا من رب العالمين، أمرنا. ففي هناك بعض الأحكام لها دلالات معينة ولها حكم ولها أسرار وعرفنا ذلك، وبعضها لا نستطيع مهما بذلنا من جهد واستنباط أن نستنبط بعض الأسرار. صليتم على النبي. الآن المنهج الثاني لا، الله عز وجل أمرنا بالتدبر، وأنه لا بد من تفسيرها وتأويلها والتدبر فيها. الآن انظروا نتيجة هذا التدبر. امشي يا شيخ زياد، لأنه كل كلمة حينما خاطبنا الله عز وجل فيها أراد أن يفهمنا رسالة، انظروا آيات التدبر. أفلا يتدبرون القرآن ولو كان من عند غير الله لوجدوا فيه اختلافا كثيرا. أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها. وهل الأحرف المقطعة من القرآن أم غير القرآن؟ إذن لابد أن أن نصل إلى أشياء، ولكن انتبهوا جيدا، لابد أن نستخدم المنطق، مش فقط بس المنطق، ونستأنس بأقوال علمائنا الأجلاء منذ حتى منذ الرسول صلى الله عليه وسلم إلى هذه اللحظة. من أثار هذا التدبر أيها يا شيخ، سبحان الله، هناك سور جاءت بأحرف مقطعة بحرف واحد، مثلا نون، صاد، قاف، وهناك سور جاءت بدايتها من حرفين، مثل ياسين، طه، حاميم.
وهناك سور جاءت من ثلاثة أحرف. أيوة، ألف لام ميم. سبحان الله سبحان الله. وهناك سور جاءت بدايتها من أربعة أحرف. أحسنتم، وهناك سور جاءت من خمسة أحرف. أحسنتم، ما شاء الله. انظروا إلى هذه العجائب. الآن هذه الأحرف عددها من غير التكرار 14 حرفا. شوف كيف 14 حرفا، وهي نصف حروف المعجم لا إله إلا الله. هذه السور جاءت في 29 سورة، في 29 سورة، عددها كلها بالتكرار 78 حرفا. سبحان الله، لو عددنا الآيات الخمس الأولى من سورة العلق لوجدناها أيضا 78 حرفا لا إله إلا الله. وهي أخذت من صفات الحروف نصفها، صفات الحروف مثلا صفات الهمس كي يعني التي كانت حقيقة اكتشفت هذه أو كتبت أو دونت متأخرا، كان الصحابة يطبقونها، لكن لو سألت صحابي عد لي صفات الهمس أو حروف الهمس ما يعرف، لكنه يطبقها تطبيقا عمليا. سبحان الله، شوفوا ماذا قال العلماء بعد التدبر. كل سور ألف لام ميم، وهي سور البقرة، آل عمران، العنكبوت، الروم، لقمان، السجدة، تتحدث عن ثلاثة موضوعات: بداية الخلق، وسط الخلق، ونهاية الخلق. سبحان الله، شوف حتى ألف لام ميم مخارجها بالتدريج. مخارجها من أين مخرج الألف؟ من الحلق، من الداخل. شوف الآن الوسط من أين مخرج اللام؟ حرف لساني. شوف التدريج من الداخل، الوسط، والميم. أين مخرج الميم؟ لا إله إلا الله. شوفوا التدريج، انظروا إلى هذا التدريج. لا إله إلا الله. السور التي تبدأ بحرف الطاء، حرف الطاء، من هي؟ طه، طاسيم، ميم، طاسين، طاسيم، ميم. وكل هذه القصص تبدأ بقصة موسى عليه السلام. سبحان الله. السور التي تبدأ بحاميم، غافر، وفصلت، والشورى، والزخرف، والدخان، والجاثية، والأحقاف، كلها تبدأ بتنزيل الكتاب أو القسم به، أو القسم به. شوفوا سورة غافر: تنزيل الكتاب من الله العزيز العليم. وكل هكذا، مجموع هذه الحروف 14، نكنا أن عدد الحروف المقطعة من غير التكرار بربع حرف ينبت بلاس صحيح؟ وهي شوفوا هل جمعت في هذه الجملة المباركة: نص حكيم قاطع له سر. سبحان الله، نص حكيم قاطع له سر، يعني هذا جاء بيكون هكذا عبثا. شوف سورة صاد، سبحان الله، التي التقت بدايتها مع سورة الأعراف: ألف لام ميم صاد. ارفع شوي شيخ زياد،
أيوة هنا التقت هذه الصورة مع صورة الأعراف وهما متتابعتين في التنزيل. نزلت صورة الأعراف أولا ثم صورة صاد. والمدقق يجد أن أحرف الصاد في هاتين الكلمات في هاتين السورتين أعظم من غيرهما إيش من السور. سبحان الله. السور التي بدأت بألف لام راء هي أيضا إبراهيم يونس هود ويوسف الحجر. أربع منها جاءت متتابعة في الوحي. لا إله إلا الله. شوف كيف سورة قاف عدد القافات فيها 57. التقت مع سورة إيش السورة الثانية التي فيها حرف قاف؟ سورة الشورى. حاميم عين سين قاف. كم عدد القافات في كل سورة؟ 57. سبحان الله. 57 أبا شامبور 57 لما بولو توجو سما دينغان بروا سنتو راتو سمبات بلاس التول. سبحان الله. سورة قاف تكثر فيها الكلمات القافية وسورة صاد تكثر فيها الكلمات الصادية. لا إله إلا الله. كل القرآن كما قال الإمام الشعراوي رحمه الله يقول أن كل القرآن قائم على الوصل. إيش يعني على الوصل؟ يعني حينما نقرأ كلمة قرآنية نهايتها ماذا؟ هل ساكنة ولا متحركة؟ فيها كسرة، فيها ضمة، فيها تنوين، فيها كذا. إلا الأحرف المقطعة حينما نقرأها كيف نقرأ؟ هل نقرأ ألف لام ميم؟ ماذا نقرأ؟ ألف إيه؟ حرف ماتي بتوه ألف لام ميم. لا إله إلا الله. لا إله إلا الله. هذه إيش؟ الآن أنا حقيقة بعد أن دققت النظر هذا جهدي بعد الله عز وجل فضل من الله. أنا حاولت أن أستنبط مقاصد لماذا جاءت هذه الصور هذه الأحرف المقطعة. مقاصد الإتيان بالحروف المقطعة في بداية الصور. Why it comes at the beginning of the chapters. أولا لأنه التحدي. حينما يا إخواني حسنت ظلك ذكرني بارك الله فيك. حينما نقول إعجاز الإعجاز مربوط بكلمة مهمة جدا. ما هي؟ التحدي. جبران تقول جبران تشالنج. ولذلك الإعجاز مربوط بالتحدي. إذن من الذي ينكر أن القرآن سوبيريور؟ هل نحن؟ لا، نحن نسلم مسلمون لأمر الله. إذن الإعجاز هو في الحقيقة موجه لمن؟ أحسنتي، للمنكرين. شوف كيف. ولذلك نظرت آيات هذا. المقصد الثاني كم بقي لي دكتورة؟ لسه 20 دقيقة. الحمد لله. عشان نسمع عن شيخنا الفاضل. انظروا إلى مكان تمبات مكان الأحرف المقطعة. أين جاءت؟ هل جاءت في وسط الصورة؟ جواب جاءتها. تحدي واضح. حينما نفتح القرآن أوكي ويريد ألف لام ميم at the beginning. It's not in the middle of the chapter. No, it comes at the beginning. وهذا يدل على أهميتها ومنزلتها.
فهي وحي له مكانته. كيف؟ ولها نفس الرصيد الذي تتمتع فيه أي آية من كتاب الله عز وجل. كذلك إنها جاءت مثل المفتاح. كونشي. كونشي يعني أنا ستيل برادر دكتور زياد توت مي تو ماني ووردز فروم بهاسا. أوكي. فكأنها مفتاح لكل سورة. سورة has to know the secrets of that سورة. فالله أعطانا دلالات. أوكي. ألف لام ميم سورة البقرة. معنانيا أن سورة البقرة مواضيعها ثلاث. اجتهاد. قد يأتي واحد يقول لك قد يكون خمسة. تفضل. كل واحد له اجتهاد. هذا تفسير. هذا ليس هناك نص ثابت من رسول الله صلى الله عليه وسلم. شوف كيف. كاف ها يا عين سين صاد. أوكي. عين صاد. هذه خمسة حروف. معنى ذلك أن موضوعات سورة مريم ربا خمسة مقاصد. خمسة أسرار. خمسة كذا. شوفها. سبحان الله. والحروف بدلالاتها لها أيضا معاني عظيمة جدا. يعني سبحان الله. لماذا يعني أنا مرة كنت أسمع خطاب للرئيس الأمريكي فبدأوا يحللون هذا الخطاب في CNN. فماذا قال المحلل؟ انظر كم مرة ركز الرئيس وأعاد repetition how many times he repeat this word. It means this word لها أهمية عنده. طيب القرآن الكريم لما نأخذ سورة. أوكي. لما نأخذ سورة. مرة كتبت مقال عن كيفية استنباط مقاصد الآية السورة. كيف نعرف أنه في هناك مقاصد لهذه السورة؟ كيف؟ from the repetition of the words of the surah. تكرار الكلمة في السورة يعطيك انطباع مهم عن مقاصدها. المقصد الثاني، أوكي نخرج من المقصد الأول، تعزيز الانتصار للقرآن العظيم والدفاع عنه. لذلك مباشرة احنا قلنا أن هذه السور، هذه الأحرف في كم سورة جاءت؟ نسينا؟ كم سورة جاءت في بدايتها فواتح للسور؟ ديوابولو سيمبلان 29 سورة. 29 سورة أوكي جاءت في بدايتها هذه الأحرف المقطعة. تخيلوا 25 out of 29 talks about the Quran after this أحرف. شوف قاف ما بعدها والقرآن المجيد. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه. ياسين والقرآن الحكيم. لا إله إلا الله. المقصد الثالث انظروا هذه الأحرف psychologically can affect you positively. هذه الأحرف ليش انظرها؟ إنها تخاطب شخصية القارئ من خلال نغمات مختلفة. نغمات تخيلها نغمات مختلفة دكتورة من أجل إقناعه بمقاصد السورة. انتبه أواس. كلما تسمع شوف يعني كفار قريش هؤلاء الكفار أول مرة يسمعون مثل هذا الخطاب. ألف لام ميم. كيف الله أكبر. هل قالوا هذه الأحرف سخيفة وأنها لا تدل على معاني؟ وهل اعترض أبو جهل عدوه الأول وقال ما الذي تقوله يا محمد؟ هل قال له ذلك؟ أبدا ما قال له ذلك، بل إنه عرف أن لهذه الأحرف أسرارا. ولذلك كان حينما
كان يتصنط يذهب إلى بيت رسول الله صلى الله عليه وسلم ويتنصت على تلاوة رسول الله صلى الله عليه وسلم. المقصد الخامس أو الرابع، شوف تعزيز الأثر التربوي في النفوس حتى لا تصاب بالغرور العلمي. بالغرور العلمي، أبقى مقصود الغرور العلمي. الغرور العلمي، I just want to give you an example. If I didn't stop, the water will come where? Don't be like a full cup. I understand everything. Don't be arrogant. Be always willing to learn. If you don't have, ability, okay, to learn more, هذا مسألة بيصار. أليس كذلك دكتورة؟ شوف، لأنه always you have to learn. هذا وظيفتنا في الحياة من خلال هذا القرآن العظيم، هذا الأثر التربوي، أنه يقول لنا الله أي منذ أن نزلت إيش أول آية، أول سورة نزلت فيها أحرف مقطعة، من هي؟ من يعرف؟ من يعرف أول سورة نزلت فيها إيش أحرف مقطعة؟ من؟ أحسنت، نون. نون، شو هذا نون؟ هذا نون له مقاصد عظيمة. نون، حتى قالوا أن أصل اللغة العربية كلها تعتمد على حرف نون، أليس كذلك دكتورة؟ نون. لذلك لابد أن نبقى في حالة أبدية في مسألة التعلم. ما تقول أنا تعلمت؟ من قال أنا عالم فهو على العكس، ما بدي أحكي أنا، فهو مجنون. اوكي. الان نمبر 5، المقصد الخامس، مقصد تعليمي. ايش معنى مقصد تعليمي؟ انظروا، ما هو اساس العلوم؟ ما هي اساسات العلوم؟ الاحرف. يعني هذه الاحرف نزلت على امه اميه لا تقرا ولا تكتب. حينما تسمع هذه الأحرف ألف لام ميم، أوه هنا أحرف، هذه أحرف ماذا؟ أحرف العلم، أحرف التعلم، أحرف الرغبة في زيادة العلم والحرص عليه. فهذه الأحرف هي أساسات العلوم كلها. نعم، القول أن توطين القرآن صراحة من هذه الحروف أولاً. نعم، هذا زيادة الإيمان بالله. نعم، وهذا وثانياً أحسنتي. نعم، زيادة الإيمان بالله، وثانياً طبعاً الغرور كما قال قارون قد آتيته عن إيمانه. عدم الغرور أبداً بما قلناه وما كان لدينا، هو كله من عند الله. القرآن مؤلف من هذه الأحرف. تفضلوا استبلش أبو كلاك القرآن الكريم from these letters. هذه الأحرف هي
أساس كلام الله. طيب هل هذه الأحرف غريبة عن العالم العلماء العرب بين قوسين باللغة والفصاحة؟ كلهم يعرفونها. طيب تفضلوا ألفوا كتابا مثل كتاب الله عز وجل من هذه الأحرف. يلا تفضلوا. لا يمكن منذ إيش أن نزلت إلى غاية الآن والتحدي قائم. والتحدي قائم. طيب سؤال بس الله رب الله المقصد السادس هذا مهم. انظروا إلى هذا التعريف صور الوحي المختلفة. الله أكبر. صور وحي عجيب. مرة يأتي بحرف ومرة يأتي بكلمة ومرة بآيات ومرة بصور بقصص ومرة يأتي شيء عجيب غريب. طيب السؤال الذي يطرح نفسه، هل كان الرسول صلى الله عليه وسلم، صليتم على النبي؟ إياكم بدي أوقف هنا شيخ زياد، لكني وين وصلنا؟ ها خلينا هنا. أيوة انتبهوا جيدا. حينما يقول الله عز وجل إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. أرجو منكم يا أخواني أن تعرفوا مقصد هذه الآية. إن الله، شوفها verily الله سبحانه وتعالى pray on his messenger. الله الله صاحب الأسماء الحسنى كلها، الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر، هو بذاته سبحانه وتعالى يصلي عليه. هل هو وحده سبحانه وتعالى؟ إن الله كم عدد الملائكة؟ لا يحصى. نعم. وما يعلم جنود ربك إلا هو، بما فيهم سيدنا جبريل وميكائيل وملك الموت وإسرافيل كلهم يصلون. شوف انظر إلى الفعل، إن الله وملائكته، ما هو يصلون؟ أي نوع من الأفعال هذه؟ فعل إيش؟ مضارع. وفعل المضارع يدل على ماذا؟ على الاستمرارية. سبحان الله، يعني لا توقف. لذلك يا أخواني لما نسمع اسم النبي محمد صلى الله عليه وسلم لا يحتاج منا، خاصة نحن الذين نتعلم القرآن والسنة، نتعلم القرآن، أن يذكرنا أحد ويقول لنا صلي على رسول الله صلى الله عليه وسلم. من نسمع اسمه مباشرة قلبنا يجب أن يرتجف ويصلي على حبيبنا المصطفى. ولذلك لابد هذا أن نعلم أولادنا وأزواجنا وأطفالنا وكل من حولنا. هذه من أهم الواجبات في حياتنا لأنه أثرها عظيم. طيب مش موضوعنا. على كل حال أوكي، المقصد السابع تعزيز مقصد الطاعة والتسليم لأمر الله سبحانه وتعالى. طاعة وتسليم، ultimate obedience. إذا جاءك أمر من الله لا تقل لا أفعله حتى أفهم. هذا العقل هذا ومن يفهمه؟ إذن لا يريد أن يفهم. يفهم أم لا يفهم؟ نحن أمرنا بالتسليم، أمرنا بالتسليم. هذه مهمة جدا في حياتنا. لازم تقنع نفسك أنه شوف سيدنا عمر بن الخطاب رضي الله عنه حينما مر بآية إيش وفاكهة وأبا، قال أفهم الفاكهة فما الأب؟ هيا فماذا قال؟ وماذا يضير ابن عمر
ابن عمر لو لم يفهم هذه الآية معنى هذه الآية، رغم أنه موجود في الآية سبحان الله في السورة، وفاكهة وأبا متاعا لكم ولأنعام. الفاكهة متاع لنا والأب هي متاع لإيش؟ للأنعام. بس خلص، هذا كتاب الله غالب، انظرها، هذا كتاب الله غالب. You can say I am mastering 100% the book of Allah. أعوذ بالله، أعوذ بالله. Still even we have تسليم، لكن لابد من عبادة التدبر. لذلك لا نلوم من جاءنا بتأويل لهذه الآيات، لا نلومه. Don't blame him. Okay. تعزيز مقصد التدبر والاستقراء والتفكر والاستنباط اللا محدود من كتاب الله عز وجل، لكن إلى حد. Don't be always جازم بقولك، قل دائما والله أعلم. ولذلك ماذا قال الراسخون في العلم؟ والراسخون في العلم يقولون آمنا به كل من عند ربنا. أنا أختم إن شاء الله حتى نسمع فضيلة شيخنا المبارك. المقصد التاسع، قضية التكرار. من أين جاءت التكرار في الحروف؟ شوفوا كم حرف مكرر. يعني إحنا كنا من غير التكرار دكتورة 14 فقط. طب كل الحروف كم؟ 78 78. إذن يعني تخيلوا 78 يعني تقريبا 64 حرف مكرر. هذا يعطينا انطباع indication. What is the purpose of repeating these letters؟ شوف كيف. What is the purpose of repeating these letters؟ معناته أن التكرار له فائدة عظيمة في حياتنا. ولذلك لا عجب أن نجد في القرآن الكثير من الآيات المكررة، وخصوصا موجودة في سورة الرحمن. فبأي آلاء ربكما تكذبان؟ الله، how many times it has been repeated in the سورة الرحمن؟ من يعرف كم؟ 31، 31 مرة. هل في كل مرة لها نفس المعنى؟ لا. Every time gives you new meaning. سبحان الله. لأنها تتحدث عن نعم جديدة. نعم جديدة. لذلك سيد قصة سيدنا آدم عليه السلام. كم مرة it has been repeated in the Quran الكريم. How many times قصة سيدنا موسى عليه السلام. سبحانك ربي. وفي كل مرة إيش؟ في هناك معان جديدة، لأنها تفيد الإقرار. تفيد الإقرار. طيب. أنا أشكرك جدا يا سيادة الأستاذ دكتور رضوان. أنا لي تعليق بسيط، يعني حتى ممكن يكون الحاضرين والحاضرات هنا معايا. أولا بالنسبة لتوطين القرآن في قلوبنا وفي مجتمعاتنا، علقت على شيئين هما في آخر المقاصد، وهو المقصد قبل الأخير وهذا المقصد. أولا من أهمية التكرار يا إخواني، أهمية التكرار هنا، أي زي كأن ربنا سبحانه وتعالى يقول لنا أننا لن نفلح إلا بالتكرار وبالتدريب وبتطبيق القرآن في يومياتنا. هذا لابد منه، بالتكرار وتطبيق وتدريب. إذا نتدرب يوميا على أن نسلم، هذا المقصد ما قبله، أن نسلم أمورنا كلها لله، سواء طيبة أو غير طيبة، في خير أم شر، في رزق أم عدم. صحيح يا؟ صحيح. 100%. طب إحنا إحنا حينما كل يوم نكرر، ما هي أعظم صورة نكررها في واقعنا اليومي؟ أعظم صورة. أحسنتم. How many times we read سورة الفاتحة every day؟
أنت لا تصلي السنن يا شيخ؟ أي أحسنت، 17 من غير السنن بالفرائض. لكن تخيلوا معي، Did you feel، هل شعرتم مرة بالملل وأنتم تقرؤون سورة الفاتحة؟ طبعا سورة الفاتحة الحمد لله أنا ألفت فيها كتاب عن القضايا الحياتية الموجودة في سورة الفاتحة، لكن هي حقيقة سورة جمعت فيها كل الكتب السماوية السابقة. يعني احنا مثلا أعطيكم نموذج، أوكي، النموذج الأول أن القرآن الكريم اختصر الكتب السماوية كلها، كلها اختصرت في القرآن، والقرآن الكريم اختصر في سورة إيش؟ الفاتحة، والفاتحة نفسها اختصرت في آية واحدة. أي آية من سورة الفاتحة؟ أريد واحد بس، أنا ليس بسم الله الرحمن الرحيم، هي 7 آيات، يلا إذا قرأتم كلها من نصل إلى المعنى. ها؟ خلاص أنا أختصر لكم. إياك نعبد، صحيح، وهذا هو التسليم، هذا هو التسليم، تسليم للرب وتسليم لقضاء الرب وتسليم بخير والشر من وجهة نظرنا كعبد لرب العالمين. أشكرك، أشكرك جدا يا فضيلة الدكتور وحياك الله. طيب أهلا بك سيادة العميد الأسبق بكلية أصول الدين، صحيح؟ دراسات العليا بالأزهر الشريف، تشرفنا بحضورك، أعتقد أنك وصلت أمس ليلا. طيب وبالنسبة طبعا الوقت أكيد وقت في مصر غير وقت هنا، يعني فرق 5 ساعات. أنت منذ أسبوعين في إندونيسيا لكن ما كنت في جاكرتا. تمام، تلقي محاضرات، عندك جداول هنا. طيب الحمد لله شرفنا فضيلة الشيخ محمد سالم أبو عاصي ليلقي لنا، عاصي ولا أبو عاصي، أيوة، ليلقي لنا محاضرة عن توطين القرآن. كما سمعنا أن توطين القرآن هو تسليم لله، وتوطين القرآن هو زيادة إيمان بما قدره لنا الله، والتدريب على أن نكون أحسن فأحسن فأحسن ومن عباده الصالحين بإذن الله. نسمع كلمة أخرى من فضيلة الشيخ محمد سالم أبو عاصي. تفضل فضيلة شيخنا، الوقت 40 دقيقة، تفضل. الحمد لله رب العالمين، وأفضل الصلاة وأتم التسليم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم أخرجنا من ظلمات الوهم، وأكرمنا بنور الفهم، وافتح علينا بمعرفة العلم، وسهل أخلاقنا بالحلم، واجعلنا ممن يستمعون القول فيتبعون أحسنه. وبعد، فأتوجه أولا بالشكر الجزيل إلى مديرة الجامعة أو الكلية، وإلى السادة أعضاء هيئة التدريس، وإلى الأخ الكريم الذي تحدث من قبل، وإلى أبناء الطلاب، وإلى بنات الطالبات، وأقول لكم جميعا السلام عليكم ورحمة الله وبركاته. في الحقيقة أنا دعيت إلى محاضرة في كلية تشتغل بالقرآن الكريم وبعلومه، ومن ثم فأنا لست ممن يكرر المعلومات الموجودة في الكتب. وظيفة هذه الكلية أن تبدع وأن تخرج معارف جديدة للدراسات القرآنية، يعني لا فائدة أني أكرر على مسامعكم ما تدرسونه في الكلية. وأحب
أن أذكر قصة وجيزة. منذ سنوات طلبت مني جامعة الأزهر أن أؤلف كتاباً في إعجاز القرآن لطلبة الدراسات العليا، فرفضت على أنه الإعجاز تكلم فيه المتكلمون البلاغيون واللغويون والتشريعيون، كل تكلم فيه، لكن أنا أرفض والجامعة تصمم. ومن عادتي عندما أكتب كتاباً أو بحثاً أن أمسح السوق أولاً فيما كتب، فقرأت إضافة إلى قراءاتي القديمة التي هي أكثر من 40 سنة، ثم كتبت كتاباً سميته لا يأتون بمثله دراسة في إعجاز القرآن الكريم. ولا أدعي إلا أنني فتحت أبواباً لم تكن مطروقة من قبل. ومن ثم فمهمتي معكم في هذه الدقائق لن أستفيض في الكلام على الإعجاز، ذاك يحتاج إلى شهور، لكن بما أني أستاذ للدراسات العليا أنا أفتح الأذهان على موضوعات أطرقها طرقا. لكن قبل أن أفتح الموضوعات وأتكلم في الإعجاز، أنا أريد من أبنائي الطلاب وبناتي الطالبات أن نقرأ في الكتب، كتب علوم القرآن، كتب التفسير، أن نقرأ بعين باصرة. ليس كل ما يحكى في الكتب نأخذه على أنه قضايا مسلمة، وإلا فنحن نفتح أبواباً من التشكيك في القرآن وفي الإسلام أكثر مما نخدم. تعالوا نعرف الإعجاز باختصار بعيداً عن المعاني اللغوية والاصطلاحية ومذهب الصرفة والكلام الطويل الذي قيل. القرآن معجز باختصار، معناه أنه فوق طاقة البشر، يعني البشر مجتمعين أو منفردين، البشر مع الجن مع الإنس، لم يستطيعوا أن يأتوا بمثل هذا القرآن الكريم. هذا باختصار شديد. الإجماع معقود بين المفسرين والمحدثين والأصوليين والفقهاء والفلاسفة والمتكلمين، بين الكل على أن القرآن معجز، ووجه إعجازه لا يحد. لكن الخلاف بين العلماء في وجه الإعجاز. القرآن معجز، هذا انعقد عليه الإجماع، لكن الخلاف في وجه الإعجاز. فيرى عبد القاهر الجرجاني مثلا، وهو واضع علم المعاني في كتابه دلائل الإعجاز، أن القرآن معجز وإعجازه في نظمه، ذاك ما انتهى إليه عبد القاهر. عبد القاهر فتح بابا لكننا لن نقف عنده. هو مثلا لا يهتم بالكلمة المفردة، فيقول في دلائل الإعجاز: ليس لنا مع الكلمة القرآنية المفردة شغل، ولا هي منا بسبيل. ما شغله؟ عبد القاهر يسلط الضوء على النظم القرآني. فلما كنت صغيرا في سن أبناء الطلاب
كنت أدرس دلائل الإعجاز وأنا فخور بهذا. ذاك نظرية النظم عند عبد القاهر. القرآن معجز في نظمه، يعني في جمله، النظم عنده توخي معاني النحو. لما يعني كبرت السن واتسع الاطلاع وجدت أن القرآن معجز فيما يسمى عند اللغويين المعاصرين الآن بنظرية الرصف. ما الرصف؟ من بداية الحرف فالكلمة فالجملة فالسياق الداخلي والسياق الخارجي، القرآن معجز. بمعنى كما ذكرت عبد القاهر يقتصر على الجملة على النظم، لكن تعال ونجرب، حاول أن تحذف كلمة من أي آية من القرآن وأن تأتي في مكانها بمرادف، مهما كنت حصيفا ملما واسع للاطلاع بلغة العرب، وحاول أن تضع هذه الكلمة المرادفة مكان الكلمة القرآنية لا يمكن أن تغني غناءها. فمثلا إن الله فالق الحب، حاول أن تحذف كلمة فالق وأن تضع مكانها كلمة شاطر الحب مخرج الحب، لن يتأتى لك المعنى الذي هو كامن في كلمة فالق. فرأيت أن القرآن معجز في المفردة القرآنية وليس في النظم فقط. يعني عبد القاهر مرحلة تالية، عبد القاهر بدأ بالنظم، نحن نحاول أن نفكر وأن نأتي بالكلمة ونضع مكان كلمة قرآنية، لا يمكن أن تكون هذه الكلمة تفي بالكلمة القرآنية. إذن القرآن معجز حتى في المفردة القرآنية. منذ أيام وضعت مشروعا لطلبة الدكتوراه، لكنهم جميعا ولوا الأدبار. لعلي أجد في كنا وفيكم من ينشرح صدره. لا يوجد كلام على وجه الأرض يرقى إلى إعجاز القرآن حتى ولا كلام النبوة. كلام النبي عليه الصلاة والسلام ليس معجزا، على الرغم من أنه صلوات ربي وسلامه عليه أوتي جوامع الكلم. ولا يوجد في كلام العرب حتى في الشعر الجاهلي ما يرقى إلى كلام النبوة. يعني أنت تجد في كلامه الكلمات الجامعات. حاول أن تجد في الكلام العربي كلمة أو جملة تساوي قوله صلى الله عليه وآله وسلم: هدنة على دخن، كل الصيد في جوف الفرى، الولد للفراش وللعاهر الحجر. ومع ذلك قلت للطلاب حاولوا أن تأتي بصورة في القرآن الكريم وأن تجمع الأحاديث النبوية التي تدور في فلك هذه الصورة، وحاول أن تعقد مقارنة. لن تجد أن كلام النبوة على الرغم من أنه أفصح الكلام لا يمكن أن يرقى إلى القرآن الكريم. هذا باب جديد، حاولوا أن تقرأوا مثلا، ولست أدري اللغة العربية، أن تقرأوا الشعر الجاهلي. دع مثلا على اليوتيوب في الكاسيت قصيدة امرئ القيس، أي قصيدة من المعلقات، وضع في الطرف الآخر سورة قرآنية واستمع إلى هذا وذاك دون حتى أن تفهم المعاني، ستجد أن البون شاسع ولا توجد مقارنة. إذن اللغويون يرون أن القرآن معجز في اللغة،
آخرون قالوا لا، القرآن معجز تشريعيا، القرآن معجز في عالم الغيب، القرآن معجز علميا. كل ذلك علماء اللغة يقولون هذا الإعجاز التشريعي، هذا الإعجاز العلمي يكمن في البنية اللغوية للآية القرآنية. المهم أنا ذكرت أكثر من 12 وجها من وجوه الإعجاز في القرآن، وأرشدكم إلى كتاب الخصائص لابن جني. من يقرأ هذا الكتاب يستخرج من الكلمات المعجزة في القرآن ما الله به عليم. القرآن معجز لغة، صوتا، تشريعا. ابن جني بعد عبد القاهر أو قبله طبعا، ابن جني يرى الإعجاز في القالب الصيغي للكلمات مما تدرسونه في الصرف، البنية الصيغية في الكلمة. ابن جني يرى أنها معجزة، وأنه لا يمكن أن يأتي كلام مثل هذا الكلام في القالب الصيغي للكلمات. وذكر ابن جني العديد والعديد من الكلمات القرآنية. لقد جئتم شيئا إدا، وقف عند كلمة إدا، أنت لا تجد هذه الكلمة بما تحتويه من معاني، لا تجد هذه الكلمة مستعملة قبل ذلك في لغة العرب. قرآن فتحي جديد، ولذلك يعجبني مصطفى صادق الرفعي ذلك الأديب الكبير كتب كتابا في إعجاز القرآن ماتع، يقول القرآن صف اللغة من أكدارها. القرآن جاء في كلام العرب وأتى على كلام العرب فصفاه، وابتعد عنه الحوشي والكلمات الغريبة والكلمات المستقبحة. تجد أن القرآن في أدق القضايا الحميمة الحساسة بين الزوج والزوجة يستخدم كلمات في منتهى الرقي ومنتهى الأدب ومنتهى الحضارة. المهم القالب الصيغي ذاك ما تبناه ابن جني في الخصائص، وعبد القاهر تبنى نظرية النظم، وهناك من يقول بنظرية الرصف. نحن نردد كلمات من قديم. القرآن معجز تشريعيا، يأتي غير المسلم ويقول لك كيف تقول أتى بأحكام كذا وكذا وكذا، يقول لك هذه الأحكام، هو يقول لك هذه الأحكام ربما لا تصلح، تصلح لمجتمع دون مجتمع. أنا أطرح هذا السؤال وأتركه ولن أجيب، ما معنى أن القرآن معجز تشريعي؟ هل معناه أن القرآن جاء بأحكام؟ عجزت الدنيا أن تضع أحكاما مثل هذه الأحكام التشريعية؟ أنا لا أحب أن أطيل، لكن أنا سأقف عند وجه من الإعجاز أطيل فيه الكلام بعض الوقت. ولماذا أنا أقف عند هذا الوجه من الإعجاز؟ لأني أرى خلال لفي وسفري في بلاد كثيرة أن هذا الوجه هو الوجه الأمثل الآن لأن نخاطب العالم غير المسلم بالقرآن. هذا الوجه أشار إليه الباقلاني في إعجاز القرآن على عجل دون أن يستفيض فيه. وربما إذا قرأ الإنسان على عجلة من أمره لا يلتفت إلى هذا الوجه. هذا الوجه سماه الباقلاني مظهر جلال الربوبية في القرآن الكريم. وقبل أن أشرح هذا دعوني أطرح عدة مقدمات تفتح لنا الطريق. علماء النفس يقولون الأسلوب طبع. ما معنى الأسلوب طبع؟ يعني كل إنسان في الحياة في معيشته في كلامه له أسلوب يعود إلى طبيعته. نحن مثلا في مصر أنا صعيدي، تجد أن الصعيدة طبعهم
شديد. هناك من يسكنون على شواطئ البحار طبعهم لين، وهكذا. فتجد أن إنسانا يكون شديدا في طبعه. في كلامي سيد ابن عطاء الله السكندري رحمه الله في الحكم يقول: كل كلام برز عليه كسوة القلب الذي برز منه. يعني الحاقد عندما يتكلم يظهر الحقد على لسانه. مثلا طالب أو طالبة حصلت على امتياز، فزميلك: ما هي الدرجة؟ قلت: الحمد لله أنا الأول على هذه الكلية. هو صافي النفس، سريرته طيب، يقول: الحمد لله، ألف مبروك، والله لقد فرحت، هذا شيء عظيم، هذا شرف لنا. الحاقد يقول لك: كيف؟ لماذا أنت تحصل على امتياز؟ لقد أجبنا مثلك وذكرنا مثلك، لابد أن لك واسطة، لابد. كل كلام برز عليه قسوة القلب الذي برز منه. سيدنا علي يقول: ما في القلب يظهر على فلتات اللسان. الحقود الحقد يظهر، المحب المخلص يظهر هذا على فلتات اللسان. إذن المقدمة الأولى أن الأسلوب طبع. يقول علماء النفس: ولا يمكن لشخص أن يتمثل كل الوقت أسلوب شخص آخر. افرض أنني شديد الطبع لكني حاولت أن أكون وديعا مرة، وأظن امرئ القيس يقول: ومهما تكن عند امرئ من خليقة وإن خالها تخفى على الناس تعلمي. لكن تعاشرني أول يوم، أظهر لك الوداعة والطيبة، فأنت تظن أنني آية من آيات الله. إذا عشت معي مدة أسبوع لابد أن يغلب. في مصر عندنا مثل: الطبع يغلب التطبع. إذن لا يمكن لشخص أن يتقمص أسلوب شخص آخر. مثلا لو جئت تقرأ للأدباء وللشعراء، لا يمكن أن تجد أسلوب طه حسين يحاكي أسلوب العقاد، ولا العقاد الزيات، ولا الزيات الرفعي، ولا الرفعي محمود شاكر. كل له أسلوب. إذا كان البشر يعجز أحدهم أن يتقمص أسلوب شخص آخر، تعالوا نفترض جدلاً أن القرآن صنعة بشرية، جدلا. وأنا هذا حوار أجريته مع صديق فرنسي غير مسلم، قلت: نفترض أن هذا القرآن صنعة بشرية، إذا كان الأمر كذلك، حتى لو كان من تأليف رسول الله، إذا كان الأمر كذلك فلا بد أن تظهر في القرآن الصبغة البشرية، أليس كذلك؟ ما دام صنع بشريا. فقلت له: تعالى، من من البشر على مر منذ خلق الله آدم إلى أن تنتهي الحياة الدنيا، من من البشر يستطيع أن يقول: نبئ عبادي أني أنا الغفور الرحيم؟ من؟ إذا كان القرآن تأليفا بشريا، من من الناس يقوى أن يقول: ولقد خلقنا السماوات والأرض وما بينهما في ستة أيام وما مسنا من لغوب؟ من؟ من الذي يقول: ولقد خلقنا الإنسان ونعلم ما توسوس به نفسه ونحن أقرب إليه من حبل الوريد؟ من من البشر؟ هذا الذي عناه الباقلان مظهر جلال الربوبية في القرآن الكريم، أن هناك آيات في القرآن الكريم لا يمكن بأي منطق بشر أن تظهر
هذه الآيات على لسان البشر. واقرأ القرآن الكريم، واقرأ آيات التحدي، واقرأ آيات الخلق. إذا كان القرآن صنعة بشرية، هل البشر يعلم الغيب؟ الشاعر يقول: وأعلم علم اليوم والأمس قبله، الشعر العربي: وأعلم علم اليوم والأمس قبله، ولكنني عن علم ما في غد عمي. أنت لا تعلم المستقبل. إذا افترضنا أن القرآن من تأليف محمد صلى الله عليه وسلم، هل يستطيع محمد أن يقول: تبت يد أبي لهب وتب، ما أغنى عنه ماله وما كسب، سيصلى نارا ذات لهب؟ من الذي أعلمه أن أبا لهب سيعيش ويموت على الكفر ويدخل جهنم؟ أليس من الممكن، من المقنع، أن أبا لهب يخرج في الجزيرة العربية ويعلن على الناس أن محمدا جاء بسورة في القرآن تقول: تبت يد أبي لهب وتب، وأنا قد أسلمت، أشهد زورا ونفاقا؟ لو فعل أبو لهب ذلك لقضى على الدعوة الإسلامية كلها، لأنه سيظهر أن الإسلام كذب، لكنه مع ذلك لم يستطع. إذن القرآن كشاف عن علوم الغيب وعن أمور الغيب بما لا يمكن أن يكون ذلك في قدرة بشر. تعالوا إلى الشاطئ الآخر، تعالوا إلى ألوهية مزورة. فرعون قال: أنا ربكم الأعلى، وقال: ما علمت لكم من إله غير، وقال: أليس لي ملك مصر وهذه الأنهار تجري من تحت؟ إذن هذا إله. تعالوا بالمقياس الباقلاني نسخي إلى كلام فرعون، نجد أن المسحة البشرية ظهرت في كلامه. هناك في: ولقد خلقنا الإنسان، ظهرت جلال الربوبية، ولا يمكن أن تكون المسحة البشرية في هذا الكلام. لكن تعالوا إلى فرعون الإله يتكلم: يا هامان ابن لي صرحا. كلام بشري. الإله لا يقول ابن لي، الإله يقول للشيء يكون فيكون. ظهر على كلامه المسحة البشرية: ابن لي صرحا لعلي أبلغ الأسباب. ولعل كما تعلمون في النحو وأنتم تدرسون حرف توقع. فأطلع إلى إله موسى وإني لأظنه. الإله لا يقول أظن، الإله لا يتكلم بهذه الصيغة المذبذبة، الإله لا يتكلم بهذه الصيغة المضطربة. فنحن نعقد من خلال علم النفس، نعقد المقارنة بين الكلام الإلهي، فنجد فيه مظهر جلال الربوبية. ومن نعمره ننكسه في الخلق. قانون لا يتخلف. في عمري الآن صحتي ليست منذ 20 سنة ولا 30، وإن أطال الله العمر بعد 10 سنوات لن أكون مثل الآن. قانون لا وقف العالم الغربي كله بماديته بحضارته بعلمه، وقف عاجزا أمام ومن نعمره ننكسه في الخلق. العالم كله إلى الآن وما بعد الآن وقف عاجزا، كل نفس ذائقة الموت. قوانين إلهية لا يمكن أن يخترقها الإنسان. لكن بهذه المناسبة استطراد، أحب أن أقول بأن القوانين في الكون نوعان. هناك سنن كونية ربي سبحانه وتعالى ترك للإنسان أن يبدع فيها. الإنسان اكتشف وصنع الطائرات التي تركب متن الهواء، والبواخر التي تمخر عباب الماء، وصنع الإنسان، لأن الله أعطى جزءا من القوانين للإنسان أن يبدع وأن ينطلق وأن يفكر. ولذلك أنا
أسأل سؤالا آخر ولن أجيب. في سورة الأنعام يقول: وعنده مفاتح الغيب لا يعلمها إلا هو. لماذا لم يقل وعنده الغيب لا يعلمه إلا هو؟ لماذا ذكر كلمة مفاتح؟ فرق كبير في المعنى، فرق فلسفي بين وعنده مفاتح الغيب وبين وعنده الغيب. وأترك هذا أيضا لعقول أبنائي وبناتي لكي أحث العقل على أن يفكر. فهناك قوانين رب سبحانه وتعالى ترك للإنسان أن يكتشف وأن يبدع وأن يصعد وأن، وسيظل هذا إلى يوم القيامة. وهناك قوانين وقف الإنسان منذ فجر الوجود إلى الآن عاجزا، من أين وإلى أين ولماذا؟ لم تستطع فلسفة أرضية على وجه الأرض منذ فجر الوجود إلى يومنا هذا أن تجيب عن هذه الأسئلة الثلاث، لم يجب عنها إلا الدين. في حوار لي مع بعض الشباب في مصر الذي تبنى الإلحاد، قلت له: أنت تموت أو لا تموت؟ فسكت، لأنه لا يستطيع أن ينكر الموت، لأن الموت ليس من الأمور الغيبية كما نفهم. الموت أمر مادي أمامنا، فلان قاعد يشرب ثم فجأة سكتة قلبية ثم مات، نشاهده كل يوم. فقال وهز رأسه: سأموت. قلت له: ما مصيرك بعد الموت؟ قال: لا أدري. ثم بادرني بالسؤال، قال لي: وأنت ما مصيرك بعد الموت؟ قلت: إنني عائد إلى ربي، كما جئت من الله سأعود، وأن إلى ربك الرجعة، وأن إلى ربك المنتهى. أما أنت أين تذهب؟ قال: لا أدري. قلت: أينا يعيش في عبثية؟ تصور أنني جئت إلى بلدكم الطيب الكريم وأوقفت سيارة أجرة وركبت، قال لي السائق: أين تذهب؟ قلت: لا أعرف. ماذا يصنع معي؟ هذا مجنون، افتح ابن. تركب قطارا، تركب طائرة، أنت لا تعرف لأين تتجه؟ هذا من العبثية بمكان. لكن عندما تركب القطار وأنت تعرف أن نهاية العمر أنك عائد إلى ربك سبحانه وتعالى. إذن عندما نقرأ القرآن الكريم سنجد قوانين إلهية لا يمكن أن تصدر هذه القوانين عن صنعة بشري، ولا حتى رسول الله صلى الله عليه وآله وسلم. في الختام أحب أن أتوجه إلى أبنائي وبناتي بأمرين مهمين. حاولوا دائما أن تقرأوا بفكر، ليس كل ما هو موجود في الكتب نأخذه على أنه حقائق مسلمة. حاول، ولذلك هناك علماء علامات فارقة في الفكر الإسلامي. يعني أنت عندما تقرأ كتاب النبأ العظيم للشيخ محمد عبد الله دراز، هذا الكتاب لا نظير له إلى يومنا هذا. الرجل لم ينسجه على منوال أحد، كما أنه لم يستطع أحد أن ينسج على منواله، وطبق في آخر كتاب تفسيرا لسورة البقرة. أنا إلى يومنا هذا لم أرى مثلا له، وكم كنت أتمنى، والتمني طلب المستحيل في النحو أو ما فيه عسر، ليت للتمني والتمني طلب أقول ليت الشيخ أكمل القرآن كله. هو كان ينوي لكنه عاجلته المنية قبل أن يكمل. اقرأوا له دستور الأخلاق في القرآن الكريم وتأملوا كيف أن الأخلاق الإسلامية المبثوثة في القرآن الكريم وفي السنة النبوية لا نظير لها. أيضا الأمر الثاني، ليس كل ما يقال يؤخذ على أنه مسلمات. يعني الأستاذ الفاضل أشار إلى الأحرف المقطعة وأفاض الكلام، وهناك رأي ذكروه
أن الأحرف المقطعة من المتشابه. طيب إذا جاءك إنسان غربي وقال لك ما المتشابه؟ قلت لا يعلم إلا الله، يقول إذن كتابك فيه كلام أنت لا تفهمه، كيف تريد أن تقنعني بالإيمان بالقرآن وفي كتابك كلام أنت لا تعرفه؟ لذلك يبد أن نمحو من الأذهان أن هناك شيئا في القرآن لا نعلمه. كل ما في القرآن معلوم. الأحرف المقطعة أسماء لها مسميات صيغت وجيء بها للإعجاز، يعني هي لها معنى ولها مقصد، مقصدها الأساس الإعجاز، لكن ليس كل الإعجاز يكمن في هذه الأحرف. وأما لها معنى فلا معنى، أسماء لها مسميات ولها معاني. ولذلك العرب لم يسألوا رسول الله صلى الله عليه وآله وسلم ولم يعترضوا عليه لأنها بنت لغتهم، هم يعرفون معنى هذه الكلمات وهم يعرفون معنى هذه الحروف. وفي نقاش من سنوات مع إنسان على القنوات يثير الشبهات على القرآن، وأنا كتبت كتابا ولله الحمد تنزيه القرآن عن المطاعن، يقول القرآن وجد من عارضه. أنتم تقولون القرآن بالتجربة العملية لم يستطع أحد من العرب من الأولين أن يعارض القرآن، هذا الرجل يقول لا وجد من يعارض القرآن. وهذا سؤال لكم أيضا أتركه. قلت له أين؟ قال هؤلاء آثر السلامة، يعني هم كان في مكنتهم أن يعارضوا القرآن وأن يأتوا بمثل هذا القرآن، لكنهم آثروا السلامة حتى لا يدخلوا في نزاع وفي كذا إلى آخر. هناك ناس تؤثر السلامة. أختم. الشبهات على القرآن ليست كالقديم. الشبهات تجد الآن، اقرأوا في الهرمونوتيقى واقرأوا في الفلسفات الغربية واقرأوا التفسير النسوي للقرآن والحداثة وما بعد الحداثة وما بعد الحداثة. اقرأوا هذا وحاولوا أن تأخذوا أسلحة قوية من علوم الإسلام، من المنطق، من الفلسفة، من أصول الفقه، من مقاصد الشريعة. وبالمناسبة هل مقاصد الشريعة مقاصد القرآن؟ هذا يحتاج أيضا إلى بحث، وإن كنت أرى في بادي الأمر أن مقاصد الشريعة مقاصد القرآن الكريم. حاولوا أن تأخذوا علوما عقلية وأن تأخذوا علوما فلسفية من الكتب وأن تتصدوا للجديد. أما الاستغراق في القديم فأنا ما جئت لأحكي لكم ما تدرسون. أنتم تدرسون علوم القرآن كلية متخصصة، فأنت تعرف كل ما يقال عن علوم القرآن، على الأقل تعرف المبادئ العامة في علوم القرآن. أعتقد لم أستغرق 40 دقيقة، لسه فاضل 5 دقائق. خلاص أنا متسامح. شكرا لك فضيلة الشيخ. أنا سألقي الضوء على كلمة هامة وهي استغرقوا في دراسة الجديد والجديد والجديد بشكل عقلاني، لأن القرآن لازم أن يهضمه عقل ويفهمه عقل، وعقل جيد، عقل نبيه، ليس عقلا شكاكا في دين الإسلام. صحيح يا شيخنا؟ تمام كده؟ وأما جميع الكتب التي سلفت وهي ملك أسلافنا والتي نأخذ عنها حتى الآن، إنما هي مراجع لنا وليست بالتأكيد ضوابط محددة ونقوم بها في وقتنا المعاصر، فإن وقتنا المعاصر يحتاج إلى العديد من الاجتهادات العقلية لنتمكن أولاً من أن نرسخ الإيمان في قلوبنا ونعمل به ونوطنه في موطننا هذا إندونيسيا إن شاء الله وفي العالم أجمع. طيب الحمد لله انتهينا من الاستماع والاستمتاع معا مع فضيلة الشيخ محمد سالم وفضيلة الشيخ رضوان جمال ومحمد سالم. صحيح أنا أعتقد أننا أخطأت في الاسم. طيب
هل من الحاضرين أي سؤال؟ أعتقد الأسئلة كثيرة، تفضل، لكن من غير مقدمات، السؤال فقط، تفضل. بسم الله الرحمن الرحيم. مباشر بالسؤال يا أستاذة، مباشر بالسؤال. طيب، شكرا كثيرا على حسن إلقائكم يا مولانا. فأنا خير العباد، أنا أريد أن أسأل وأوجه السؤال إلى الأستاذ الدكتور رضوان جمال الأسرات. وقد ذكر الأستاذ على أن السورة المقطعة بأحرف على أن 29 سورة لأحرف المقطعة، ذكرها هذا الانتصار للقرآن وكذلك لإثباته الرسالة، ولكن من هذه 29 ليس مباشرة، باقي الأربعة طريقتها ضمنية لدفع القرآن. لماذا، سؤالي الآن، لماذا ليس جميع سور مقطعة تبدأ بعدها دفع عن الرسالة، وما هدف بهذه الأربعة؟ لماذا طريقتها ضمنية لهدف الرسالة؟ يمكن هذا يا أستاذ، عسى أن يكون مفهوما بسؤال هذا. شكرا، السلام عليكم. عليكم السلام ورحمة الله وبركاته، جزاك الله خيرا. ما اسمك الكريم؟ خير العباد. الله الله، ما شاء الله. ولا تزكوا أنفسكم. نحن حين اجتمعنا إلى فضيلة الشيخ الله يكرمه، تحدثنا عن أساليب القرآن الكريم، وهذا، تخيل معي، هذا أسلوب من أساليبه. الآن أنت كعبد أو كعبد من عباد الله لك ثلاثة خيارات. الخيار الأول أن تفتش عن الحكمة، أوكي. السؤال الثاني أو الخيار الثاني أن تستسلم وتطيع، والخيار الثالث أن تنكر وتقول لماذا قال الله كذا ولماذا قال الله كذا، خاصة في مثل هذه الأمور. الله أخبرنا أنه أنزل في 29 سورة، لكن الأسلوب مختلف كما قال لك. حتى يا شيخ خير العباد، في كل سورة أسلوبها يختلف عن السورة التي بعدها طبعا، ولذلك لا عجب أن يكون هناك اختلاف، لا عجب أن يكون هناك، بل بالعكس هو اختلاف. هذه الأربعة هي ضمنيا أيضا تدافع عن القرآن الكريم، لكن بالأسلوب مختلف، بأسلوب مختلف. لذلك يا شيخ خير العباد، لا بأس في هذا، نحن نقبل وندافع ونفتش عن الحكمة ونسلم أمرنا لله الذي أنزل القرآن على عبده ليكون للعالمين نذيرا. دكتور، عندك شيخ؟ بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. أقدم جزيل الشكر للاما أستاذ دكتور رضوان جمال وأستاذ دكتور محمد سالم أبو عاصي. السؤال موجه إلى فضيلة الأستاذ دكتور محمد سالم أبو عاصي حفظه الله تعالى. أن القرآن المعجز معناه فوق طاقة البشر، و قد عرفنا من جامعتنا في الأزهر الشريف أن الدكتور محمد عبد الله دراز شرح كثير شبه بشرية القرآن الكريم في كتابه النبأ العظيم، وذكر فيه أن من وجوه إعجاز القرآن الكريم هو إعجاز لعلمه. السؤال،
يعني ما الوجوه الضابطة، الحدود التي تفرق بين الاختراع العلمي والإعجاز العلمي؟ لأن هذه القضية تكلم كثيرا في خاصة في هذا العصر. شكرا، جزاكم الله خير. السلام عليكم ورحمة الله وبركاته. في الحقيقة لما بلغني الأخ عن المحاضرة أبلغني أن المحاضرة هنا في التفسير العلمي للقرآن، فلما جئت ودخلت وقرأت العنوان كان معي ورق طرقته وتحول مسار ذهني إلى إعجاز. لكن أجيبك باختصار شديد، القرآن علميا معجز معجز، لكن باختصار بشرطين اثنين. الشرط الأول أننا نفسر القرآن تفسيرا علميا عندما تكون هناك حقيقة علمية وليس نظرية علمية. النظرية العلمية تقبل الصواب وتقبل الخطأ، لكن إذا كانت هناك حقيقة علمية فإن القرآن الكريم يتقبلها بشرط أن يتسع مدلول النص القرآني لغة وشرعا لهذا التفسير. ثم يبقى إشكال صغير، عندما نفسر القرآن تفسيرا علميا أو نقول بالإعجاز العلمي للقرآن، لو رجعت إلى واحد مثل الإمام الشاطبي في الموافقات يرفض هذا ويقول العرب أمة أمية والقرآن خاطب العرب، والعرب لا يعرفون هذا الإعجاز العلمي ولا يعرفون هذا التفسير العلمي. كذلك من بعد الشيخ محمود شلتوت شيخ الأزهر، كذلك الشيخ محمد مصطفى المراغي شيخ الأزهر، كذلك الشيخ عبد الحليم محمود شيخ الأزهر، كذلك الكثير والكثير. على الشاطئ الآخر يتقبل هذا الإمام الغزالي أبو حامد رضي الله عنه، ويتقبل هذا السيوطي في كتابه الإتقان. إذن نحن أمام فريقين، فريق يقبل وفريق يرفض. ما الفيصل؟ أن القرآن معجز علميا بشرط أن تكون حقيقة علمية، وبشرط أن يتسع المدلول اللفظي للآية القرآنية لهذا. ثم أنت قرأت في الأزهر في كتب العقائد، مستحيل أن تتعارض حقيقة علمية مع حقيقة قرآنية، هذا مستحيل. الشيخ البوطي رضي الله عنه هو شيخي ويعني من العلماء الكبار، مرة قال عبارة وأخذا المؤاخذون واعترضوا عليه، قال لو وجدت حقيقة علمية تعارض القرآن أنا مع العلم. قام الناس وكلامه صحيح، لو على افتراض، لأنه لن يوجد، لا يوجد. ليه؟ القرآن يقول ألا له الخلق والأمر، فالخلق الكوني في الحقيقة الكونية من الله، والقرآن من الله. لا يمكن منطقيا أن يصدر عن الإله الحكيم حقائق قرآنية تعارض حقائق كونية. الكون خلقه والقرآن هو منزله، هل ينزل علينا قرآنا يعارض حقيقة علمية؟ منطقيا لا. فلا يمكن أن تتعارض حقيقة علمية مع نص قرآن، هذا بإيجاز وجز. أظن واضحة. طيب هل هناك من أسئلة أخرى؟ إخواتي الحاضرات، الإندونيسيات مستحيات عامة، تفضلوا. طيب للرجال تفضل، تفضل. نعم تفضل. السلام ورحمة الله وبركاته. شكرا على هذه الفرصة الثمينة وعلى هذا الشرح الجميل المتميز، ولكن للأسف الشديد يا سيادة الدكتور
في هذه الندوة ما حصلت على الموضوع تحديات العصرية في تمامي. السؤال لمن؟ السؤال للإثنين لفضيلتهما. فضيلتهما كلاهما تمام. نعم. لكن السؤال هو ما هي تحديات العصرية وأريد إجابة من منظور الجو الأكاديمي في مصر وفي ملايا إجابة واقعية يعني. شكرا. آه، شكرا لك، تفضل. خاصة المتعلق بالإعجاز. السلام عليكم ورحمة الله وبركاته. التحديات أم الإعجاز؟ تريد إجابة عن التحديات أم الإعجاز؟ التحديات بالإعجاز القرآن. التحديات المعاصرة فقط، تمام؟ أوكي، شكرا. تفضل. شكرا لسؤالك، لكني أجبت وقلت بأننا ينبغي أن نعرض إعجاز القرآن الكريم عرضا موضوعيا، عرضا يتقبله منطق العقل، منطق العقل الآخر. قضية الإيمان والتسليم هذا فيما بين المسلمين، الآخر الذي تخاطبه ليس مسلما لن يتقبل منك أي شيء إلا إذا اقتنع. فأنت الآن كما ذكرت في نهاية الأمر أنك تقرأ قراءة ناقدة وتتسلح وتعرض حقائق القرآن على الآخرين، هذا هو التحدي المعاصر للقرآن الكريم. ما مشكلتنا يا أخي؟ مشكلتنا أننا نستجر الماضي، ومشكلتنا أننا نخاطب أنفسنا فقط. يعني موريس بوكاي له كتاب في العلم والإعجاز في القرآن على ما أذكر في التوراة والكتاب، قال سطرا في غاية الأهمية، يقول يكفي القرآن إعجازا أنه إلى الآن لم تأتي حقيقة علمية تناقضه. يعني هل ظهرت قضية علمية في الغرب في أوج الحضارة المادية والعلم، هل ظهرت قضية علمية أو فلسفية تعارض القرآن الكريم وتقضي عليه؟ إذن هو ما زال باقيا بتحديه إلى يوم الناس هذا. فأنت يعني شيخنا الكريم الفاضل جزاه الله خيرا أتى لكم بمعلومات كثيرة لكنها تنفع فيما بيننا، لكن الآخر ما تقول له نص حكيم قاطع له السر، هذا عندك أنت. أنت الآن لابد أن تخاطب الآخر من أو تدخل عليه من المدخل. يا أخي الوقت يعني ضيق. هناك علم أنت يدرسون في الأزهر، علم أدب البحث والمناظرة، يقولون في المناظرة لابد أن تنطلق مع خصمك أو مع مناظرك، لابد أن ننطلق من نقطة مشتركة. لو لم ننطلق من نقطة مشتركة فنحن كالخطين المتوازيين، أنت تسير هكذا وأنا أسير هكذا، لن نلتقي. لازم نحدد نقاط محددة ينطلق منها. هل القرآن يمكن أن يكون صنع البشر؟ نخاطب العالم بهذا. فلن يستطيع العالم كله أن يقول لك بالبرهان العلمي كما قرأت عند الشيخ دراز وغيره، لا يمكن بالمنطق العلمي. يعني أنا أقول القرآن معجز، أنا أبدا أقول القرآن كلام إلهي، لا أقول ذلك عاطفيا ولا أقول ذلك باعتباري مسلما، أنا أقول ذلك لأن الحقائق العلمية. شوف، الذي يقول القرآن صنع البشر مجنون قولا واحدا. فأنت لابد أن تنطلق علميا في التحديات المعاصرة، تخاطب العالم بإعجاز القرآن الكريم من المداخل التي تتفق مع المنطق العقلي ومع الواقع، ولا تخاطب بكلام موجود في أنت تعرفه وأنا أعرفه إلى آخر. بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله. ما اسمك الكريم؟ رزق، ما شاء الله، الله يرزقك العلم والفهم.
ما شاء الله. زوجات صالحات أيضا. حينما نزل قول الله سبحانه وتعالى يا أيها الناس، الشيخ رزقي، يا أيها الناس مثلا اتقوا ربكم، هذا الخطاب لمن؟ أنا أسألك هذا الخطاب لمن؟ هل استثنى الله عز وجل منه أحدا من الخلق؟ لا، لكنه نزل علينا، إحنا أسلمنا قبل غيرنا، هذا تحدي، لابد أن نوصل هذه الرسالة إلى باقي الخلق، أليس كذلك؟ طيب ماذا تتفعل أنت؟ إذا أردت أن توصل رسالة الله إلى الكفار ماذا ستفعل؟ أولا لابد أن تفهم الرسالة جيدا، لأن الذي لا يفهم لا يستطيع أن يدعو. ثانيا لابد أن تتقن لغة أخرى حتى تنقل هذه الرسالة. How to convey the message of Allah without learning the other languages. Number three. أنه لابد أن تدرس نفسيات المدعوين، لابد أن تكون خبيرا كيف توصل هذه الرسالة بالتدرج، وتعطي وتفهم عقليته، طريقة تفكيره لابد أن تفهمها حتى توصل هذه الرسالة. طيب التحديات ليست من الكفار، أيضا منا نحن أنفسنا أيضا. كثير من الناس هناك عقليات، ربما هو يمشي يسار دائما ولا يفكر إلا بطريقة عوجة ويبغونها عوجة والعياذ بالله. لذلك لابد لنا أن نكون منطقيين في خطاباتنا للآخرين، وهذا المنطق المنطقي أو الخطاب المنطقي لابد أن نغلفه بالرحمة للبشرية، وما أرسلناك إلا رحمة للعالمين. يعني لابد أن تنظر إلى الجاهل على أنه أنت لست أفضل منه، انتبه جيدا، أنت أيضا كنت جاهل، ولابد أن تنظر إليه على أنه موكل بأن يفهم، وأنت الذي أرسلك الله حتى تفهمه. بالنسبة إلى الإعجازات، القرآن الكريم كما تفضل شيخنا فيه كثير من وجوه الإعجاز، الإعجاز التشريعي مثلا. طيب لابد أن تعرف القوانين المختصة في القرآن الكريم أولا التي ذكرها الله عز وجل في كتابه، وكيف تنقلها إلى الآخرين. لابد أن تكون عندك فلسفة يعني أنه تكون عندك مهارة في نقل هذه الإعجاز أو هذا الوجه الإعجازي، وإلا سوف تسيء أكثر مما تحسن، فانتبه جيدا. وكذلك الإعجاز العلمي، فأنت لابد أن تعرف ما هي الفروقات بين الإعجاز العلمي والتفسير العلمي. فكل ما جاء به القرآن الكريم فهو إعجاز متحدا به، أما التفسير العلمي فهو منطق البشر، فهو ما فهمه الناس والعلماء من قول الله عز وجل. وكيف؟ فلابد أن تعرف الفروقات هذه. والحديث طويل لأنه التحديات كثيرة منا ومن غيرنا ومن أعدائنا الواضحين، في هناك أعداء داخليين وفي هناك حداثيين ينطقون بأسمائنا ويتكلمون بلغتنا، ولكنهم والعياذ بالله في حديثهم دائما السم، نسأل الله أن يعفونا يعفو عنا وعنهم إن شاء الله.
أنتقل الآن إلى منصة الزوم. هل هناك من يريد أن يسأل من الزوم؟ Ada yang ingin bertanya? Para hadirin, silakan. Mungkin ada yang ingin bertanya? Ada ya? Ya, silakan. Deden ya, Pak Deden. Tafadhal. Langsung ke pertanyaannya saja ya, Pak Deden. Silakan. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Perkenalkan sebelumnya saya Deden Bagus Saputra dari S2 Deden? Tafsir UIN Syarif Hidayatullah Jakarta. Izin bertanya? Ya, silakan. Ya. Pertama untuk guru besar tafsir di UIIM Malaysia. Bagaimana otoritas Profesor Syed Naukib Al-Attas yang mendawamkan islamisasi ilmu pada kesarjanaan tafsir di UIIM? Apakah menolak hermeneutika berikut pendekatan tafsir modern? Kemudian pertama untuk Kenapa Nagi Belatas? Kenapa? Ya, bagaimana otoritas Profesor Syed Naukib Al-Attas yang mendawamkan islamisasi ilmu pada kesarjanaan Quran dan tafsir di UIIM? Apakah menolak hermeneutika secara menyeluruh berikut dengan pendekatan modern? Kemudian kedua, ya, soal yang pertama jauh dari judul kita deh, Pak. Oke, yang kedua, Pak, silakan. Ya. Untuk guru besar tafsir di Mesir. Ya. Apa motif yang melatar belakangi kontestasi produk tafsir di Mesir sehingga sangat membelakangi apa, Pak? Melatar belakangi kontestasi produk tafsir di Mesir sehingga sangat progresif melahirkan produk tafsir. Oke. Apakah di Mesir ada tradisi untuk dikukuhkan sebagai guru besar tafsir di Mesir? Di antara kualifikasinya harus menerbitkan karya tafsir. Kalau dosen di Mesir itu, Pak, peraturannya bukan seperti di Indonesia. Kalau di sini guru besar harus menerbitkan. Kalau di sana yang namanya dosen setiap semester harus punya buku yang dicetak. Mungkin itu yang membuat dosen produktif ya. Namun kita berikan kesempatan untuk para narasumber untuk menjawabnya ya, Pak ya. Baik. Soal awal taban wa huwa kharij شوية عن نطاق توطين الإعجاز القرآني والتحديات المعاصرة. هو بيتكلم طبعا عن نقيب العطاس وكيف نظرتك لنقيب العطاس بالنسبة إنه في نفس الجامعة يعني ماذا ينظرون إليها ويعني آراءه وأفكاره يعني دي أول حاجة. تاني حاجة طبعا لشيخنا الدكتور محمد سالم طبعا هو بيسأل يعني إيه الدعاء ايه اللي دعا المصريين خاصه في الازهر او خارج الازهر بان لهم مؤلفات كبيره وكثيره قوي دون غيرهم من العالم العربي او الاجنبي. هذا هما السؤالين. احنا هنبدا الاول طيب بفضيله الدكتور رضوان اذا سمحت تفضل. بسم الله الرحمن الرحيم. هناك مدرسة مختلفة في جامعتنا عن باقي جامعات الدنيا، وهي تقوم بفلسفة إسلامية المعرفة، إسلامية Islamization of Knowledge Prof. And هذه الإسلامية المعرفة تقوم على Integration و Internationalization والثالثة أيضا نسيت الثالثة. فمحمد سعد نقيب العطاس
عالم عبقري كبير جدا، له وجهة نظر مختلفة عن وجهة نظرنا، ولذلك كان مختلف بوجهة نظره عن وجهة نظر الشهيد البطل إسماعيل الفاروقي رحمة الله عليه. لذلك فكرة الإسلامية المعرفة التي تبناها تريبل آي تي أوكي هي فكرة عظيمة جدا، لكنها ما زالت في مهدها، لا تستطيع إلى غاية الآن أن تصل فيها إلى وجهة نظر سديدة، فهي في طور خلينا نسميها النظري، يمكن نسميها نظريا. أما أنا أني أحكم على الأستاذ محمد نقيب العباس، لست أنا من يحكم عليه، فكل واحد له عالم في فكره وفي رؤياه، ولا أستطيع أن أقول والله هذا خطأ وهذا لا يجوز أولا شرعا ولا منطقا، بل بالعكس نحن نحترم كل الناس ونقدرهم ونحبهم ما داموا يتكلمون ضمن الرؤى الإسلامية التي لا تخالف نصا شرعيا صالحا صارحا أو صريحا قاطعا. وبالتالي هو شخصية، أنا عندي طالب من إندونيسيا واسمه حتى رحمة، أوكي يا أشرف عليه أجمع بينهما. طلبنا أن نجمع بينهما. We have to combine between the two theories. أوكي. ففي مجال الفطرة والتوحيد عند الفاروقي ومحمد نقيب العطاس. فسبحان الله يعني الآن نحن في هذا الإطار. فمدرستين عظيمتين في التفكير، وأتمنى كما تفضل الشيخ لكما أنه يكون لك دور في خدمة دينك وبلدك. أنت الله اختارك لكي تدرس في هذه الجامعة. شوف كيف؟ هذه you are chosen by Allah سبحانه وتعالى to study this. And you have to do your job. Don't come and leave this university without understanding anything about Islam. You have to save your religion. You have to understand the mission of your life. الله عز وجل خلقنا خلفاء وخلقنا من أن نقوم بواجب العبادة له سبحانه وتعالى دون غيره. لذلك لابد أن تفهم رسالتك في الحياة ولا تأتي وتذهب وأنت إيش لا يذكرك أحد إلا والعياذ بالله. فنسأل الله أن يحفظك ويحفظ ويحفظ دينك. بارك الله. أنا أحب أولا أن أعرج على السؤال الأول. السيد نقيب العطاس، أنا منذ 20 سنة أو أكثر قرأت له كتابا مترجم إلى العربية عن أظن العلمانية، ووجدته عالما مفكرا مبدعا وفيلسوفا كبيرا. أنا لم ألتقي به وليست بيننا علاقة شخصية، إلا أن صديقا من بلد من البلدان لا أذكرها الآن، من سريلانكا، كان أرشدني إلى كتاباته فقرأت له، فأنا في الحقيقة معجب به جدا وبفكره، وأرى أنه رجل يسبق عصره بكثير. أما بالنسبة للسؤال الثاني، هناك مقولة يذكرها الشيخ محمد عبده كثيرا: خير تفسير للقرآن الزمن. الزمن كشاف عن معاني كثيرة في القرآن الكريم. حاجة الأمم، حاجة الشعوب متطورة ومتغيرة، وهذا يستدعي من المصريين أن يكثروا من التأليفات لتلبية الزمن. لكن ابن خلدون له عبارة في المقدمة يقول: كثرة التأليف أفسدت العلم. ليس المهم أن نؤلف، كان مشايخنا يقولون كل الكتابة يا ورق، تكتب تكتب تكتب. أنا عندما أناقش في الدكتوراه، ولذلك يتهرب مني الكثير كما يعرف بعض الطلاب الحاضرين هنا، أنا أسأل: ما هو الجديد في هذه الرسائل العلمية؟ كل يوم تطفح المكتبات والجامعات بآلاف الرسائل العلمية، تقلب تجد نقلا، تجد كوبي بيست. أنا أحب من باحث يكتب دكتوراه 50 صفحة 70 صفحة،
لكن يأتي بفكرة جديدة ولو لم يصل إلى نتيجة قاطعة، لكن يفتح الباب. نحن نريد أن نفتح الباب، نحن في حاجة إلى تفسير جديد للقرآن الكريم، ليس تقليلا للقدامى، إنما القدامى تكلموا بثقافات تناسب عصره. أنا أول ما أفزع عندما أقرأ تفسيرا أفزع إلى الإمام الرازي، وأجد عنده حلول فلسفية كثيرة، أفزع إلى الشيخ محمد عبده، ذلك العلامة الفارقة في العلم. وهذا الرجل أيضا كتب تفسيرا إلى أظن سورة النساء، وجاء رشيد رضا تلميذه وكتب إلى سورة يوسف. ولو أن الإمام محمد عبده أكمل تفسيره لكنا أمام مفخرة علمية في تفسير القرآن الكريم. نريد أن يخرج منكم محمد عبده جديد، نريد أن يخرج منكم مفسرات جدد يبحثون عن آراء ونظريات تحقق مصلحة الإنسان. القرآن الكريم كله من أول حرف فيه إلى آخر حرف فيه جاء يخاطب إما حديث عن الإنسان وإما حديث إلى الإنسان. المصحف ده من أجلك أنت، ربي أنزل هذا الكتاب من أجلك أنت، من أجل أن تحقق مصلحتك، من أجل أن تحقق وجودك. فتصور الكتاب يأتي من أجلك ونحن نقرأه وننتظر من يفسر لنا ومن يستخرج لنا ومن يستنطق لنا. لابد أن تعملوا عقولكم، تقرأوا القديم فتصفوا وتأخذوا النافع وتضيف، وهكذا يستمر العلم إلى يوم الدين. شكرا. طيب أرى من الحاضرات. طيب السؤال الأخير سريعا وبدون مقدمة، تفضلي. Bismillah, assalamualaikum. First of all, I'm so sorry because I'm still hardly practicing my Arabic, so it's going to be better if speaking in English. I'm so sorry, Afwan Jidan. First of all, thank you very much for the both of you. Tanpa basa-basi langsung, karena okay. Nggak ada waktu. Silakan. Okay. I just want to know what do you think about this? Our late teacher, Professor Huzaimah said that the only one, the best way for us to show the beauty of Islam is by having knowledge. But the problem said, some people said that knowledge is have price, it is pricey. So how can we prepare our next generation of Islam to show the beauty about Islam while we have nothing? We don't have enough money for paying it or things like that. What do you think about that? I think that's all. Thank you very much. Jazakallah khairan kasiran. Terima kasih. Ini pertanyaan untuk kedua-duanya ya. Taib, ashkurik. Tafadhal Syekh Ridwan al-awwal. Likilahuma sahih. Kilamahuma. Tafadhal. تتكلمي عن مسألة الفقر أليس كذلك؟ أغلب العلماء يا أختي الفاضلة لم يكونوا من الأغنياء، بل بالعكس هذا تحدي جديد أيضا من التحديات التي يجب أن تثير فيك حب العلم. ولكني أنا أوصيكم بقضيتين. القضية الأولى أنه لا بد من أن تعطي العلم كلك حتى يعطيك جزءه. معنى ذلك أنه لا بد من إخلاصك لله عز وجل في طلب العلم. إذا لم يكن هناك إخلاص فلن تحققي هدفك في الحياة. النقطة الثانية، لابد أن تحسني أيضا الجانب الخلقي، لأن الله عز وجل يقول واتقوا الله، إيش كمان، من يعرف، ويعلمكم الله. هذه من أهم وسائل العلم حتى نصبح أساتذة في هذه الدنيا. يعني لماذا للأسف الشديد يعني أعداؤنا برعوا في العلم في كثير من علوم الدنيا ونحن ما زلنا متأخرين عنهم على الأقل في
في الهيومن ساينس، في الهيومن ساينس نحن متفوقون جدا روحيا، لكن في مجالات العلوم الإنسانية still we are behind little bit. أوكي؟ لذلك لابد أن نجمع بين الدراسات العلمية الإنسانية ونؤصل لها شرعيا حتى نكون بارزين ونخدم هذه الدنيا. لأنه أنا أقول أنه ليس فقط في العلوم الإسلامية يمكن أن تخدم الدين، بل بالعكس يمكن أيضا أن تتمتعي بتفوق من خلال علم النفس وعلم الاجتماع وعلم القانون، أوكي، وأيضا العلوم الأخرى من خلال الرؤية الإسلامية الصحيحة. بارك الله فيك. أنا أكتفي بهذا الجواب، لكن أحب أن أنبه إلى شيء هو من الأهمية بمكان. ليس في الإسلام علوم دنيا وعلوم آخر. الدين عندنا علم والعلم عندنا دين. الكيمياء، الفيزياء، الرياضيات، التكنولوجيا، الكمبيوتر، كل علم الإنسان يتعلمه يبتغي وجه الله وخدمة الإنسانية دين. لا نقول هذا طالب علمي شرعي ديني، هذا كياهي يدخل الجنة وهذا دنياوي، هذا غير ما القرآن عندما استخدم العلم استخدمه بلفظ مطلق. وأنتم تعرفون في الأصول الأصل أن المطلق يجري على إطلاقه ما لم يرد دليل التقييد، وأن العام يجري على عمومه ما لم يرد دليل التخصيص. اللفظ القرآني قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون والمفعول محذوف، وأنتم قرأتم في البلاغة حذف المفعول يؤذن بالتعميم، يعلمون أي شيء، إنما يخشى الله من عباده العلماء، مش علماء الشريعة ولا علماء الكيمياء ولا الفيزياء ولا طبقات الأرض. العلماء هم الذين وقفوا على الأسرار، فهذه الأسرار تجعلهم قريبين بمعرفة كمالات الله أكثر من غيرهم. فالعلم مطلق، وإنجاز لي أن أشكر السيدة عميدة الكلية وأعضاء هيئة عميدة الجامعة، وأنا معذور بجهلي لأنه جئت متأخرا، وأشكر الدكتورة والأساتذة والطلاب، وأنا سعيد جدا بزيارتي لأندونيسيا لأول مرة، وسعيد أكثر أنني في هذه الكلية العريقة، وأتمنى من الله سبحانه وتعالى لكم جميعا الرقي والسداد والرشاد، وأن يرفع الله منزلتكم في أعلى عليين، وأسأل الله سبحانه وتعالى أن يجعل هذا الصرح العلمي في ميزان حسناتكم يوم القيامة. والسلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. أعتقد أن الوقت أزف، فاسمحوا لي أن أختم هذه الحلقة العلمية الجميلة مع عالمان من علمائنا. إن شاء الله تعلمنا منهم الكثير، وسنتعلم أكثر بإذن الله، ونجتهد أكثر لنكون أحسن لله وللدين وللوطن. كنت معكم أميرة أحمد نحراوي، وإن شاء الله نتقابل في مؤتمرات أخرى في وقت آخر بإذن الله مع ضيوفنا في جميع مجالاتنا العلمية والأدبية والعملية. والسلام عليكم ورحمة الله وبركاته. جزيل الشكر والتقدير للسادة المتحدثين لهذه الندوة العالمية. جزاكم الله خيراً كثيراً وبارك الله فيكم. Terima kasih banyak kepada Terima kasih kami sampaikan kepada kedua narasumber, yakni Profesor Dr. Ridwan Jamal El Atrash, Guru Besar Program Al-Quran dan As-Sunnah Studies International Islamic University Malaysia, dan Profesor Dr. Muhammad Salim Abu Asi, Guru Besar Program Ilmu Al-Quran dan Tafsir Universitas Al-Azhar Kairo. Dan juga kami ucapkan terima kasih kepada Ibu Dr. Hajah Amirah Ahmad Nahrawi, MA, yang telah memandu berjalannya seminar pada pagi sampai siang hari ini. Acara berikutnya adalah
لننتقل إلى الفقرة التالية، منح الشهادات للسادة المتحدثين الكرام. سيتم منح الشهادة من قبل رئيسة جامعة علوم القرآن جاكرتا فضيلة الأستاذة الدكتورة نجمة الفائزة، فلتتفضل مشكورة. Pemberian sertifikat oleh Rektor Institut Ilmu Al-Quran Jakarta kepada para narasumber. Dimohon dengan segala hormat kepada Ibu Dr. Hajah Najmatul Faizah untuk maju ke depan. Terima kasih kami ucapkan kepada Ibu Rektor, Ibu Dr. Hajah Najmatul Faizah SHM HUM. Wa ba'da dhalik lilantaqil ila qira'atid du'a ma'a shaykhina al-fadil al-profesor al-doktor Muhammad Salim Abu Asi falyatafaddal mashkuran li qira'atid du'a. Selanjutnya adalah pembacaan doa yang akan dipimpin langsung oleh Profesor Dr. Muhammad Salim Abu Asi. Dengan segala hormat kepadanya, kami silakan. Wa afdalu salati wa atammu taslimi ala sayyidina Muhammad wa ala alihi wa sahbihi ajma'in.
اللهم صل عليه. صل على سيدنا محمد في الأولين، وصل على سيدنا محمد في الآخرين، وصل على سيدنا محمد في الملأ الأعلى إلى يوم الدين. اللهم صل عليه. اللهم اجمعنا عليك وفرقنا عليك، ولا تجعل حوائجنا إلا إليك. اللهم اجمعنا عليك وفرقنا عليك، ولا تجعل حوائجنا إلا إليك. اللهم اغفر ذنوبنا يا رب العالمين. آمين. اللهم اغفر ذنوبنا وإسرافنا في أمرنا يا رب العالمين. آمين. اللهم استرنا في هذه الحياة الدنيا وفي الآخرة. آمين. اللهم استرنا فوق الأرض. آمين. واسترنا تحت الأرض. آمين. واسترنا يوم العرض عليك يا أكرم الأكرمين. آمين. يا أرحم الراحمين. آمين. اللهم سددنا يا رب العالمين. آمين. اللهم أعلي شأننا يا أرحم الراحمين. آمين. اللهم احفظ أندونيسيا ومصر والعالم كله. آمين. آمين. من كل شر يا رب العالمين. آمين. اللهم انشر الأمن والأمان في ربوع الأرض يا رب العالمين. آمين. اللهم بارك في هذه البلدة الطيبة المباركة. آمين. اللهم بارك في أهلها يا رب العالمين. آمين. اللهم متع المسؤولين عن هذه الجامعة بالصحة. آمين. والعافية يا رب العالمين. آمين يا الله. اللهم اجعل يومنا هذا خيرا من أمسنا. آمين. غدنا خيرا من يومنا يا رب العالمين. آمين. يا رب إذا حانت ساعة رحلتنا إليك فكفي إلينا الدنيا بكل ما فيها. آمين. إلا أفيدتنا بحبك حتى. آمين. يخفف هذا الحب برحاء الموت. آمين. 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 وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. آمين. السلام عليكم ورحمة الله. اللهم تقبل يا الله. وعليكم السلام ورحمة الله. وعليكم السلام ورحمة الله وبركاته. نأخذ صورة تذكارية مرة أخرى. Sesi berikutnya adalah foto bersama. Panitia dan para pengelola dipersilakan untuk maju ke depan. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Nama saya Muhammad Yusron Sidki. Saya alumni S1 dari Institut Ahmad Kuftaro, Damaskus, Syria. Alasan saya memilih untuk mengambil S2 di IIK, saya merasakan bimbingan yang intens, dosen-dosen yang kompeten dari para doktor dan profesor, sehingga hal itu sangat membantu di dalam proses penimbaan ilmu, khususnya ketika kita masuk dalam penulisan tesis. Pasca Sarjana Institut Ilmu Al-Quran Jakarta, bukan hanya diminati lulusan strata 1 dalam negeri, tetapi juga dari luar negeri, seperti Al-Azhar Kairo, Ummul Qura Makkah, Jami'ah Islamiyah Madinah, Mu'tah University Jordan, Al-Ahghaf Yaman, dan beberapa universitas lainnya. Kampus Pasca Sarjana Institut Ilmu Al-Quran Jakarta terletak di tempat yang sangat strategis, di Jalan Insinyur Haji Juanda nomor 70 Ciputat. Kampus ini juga memberikan pelayanan yang membuat para mahasiswa dan dosen merasa nyaman. Para staf yang ramah dan profesional, para dosen pakar dan kompeten, serta lingkungan yang sangat akademis. Saya yakin tidak akan ada yang kecewa ketika menyempatkan pilihannya di IIK, dan saya yakin bahwa lulusan IIK bisa bekerja dan mengembangkan ilmunya di tengah masyarakat. Alasan untuk saya belajar di Institut Ilmu Al-Quran ini, yang pertamanya dari segi metodologinya yang begitu baik, menggabungkan di antara sistem universitas yang modern dan juga sistem pesantren yang klasik, di mana Institut Ilmu Al-Quran itu menggabungkan di antara kedua ini. Saya menerima banyak hal-hal yang baru yang tentunya dilandasi oleh Al-Quran dan Hadis. Program Pasca Sarjana IIK Jakarta memiliki visi menjadi pusat studi dan riset ilmu Al-Quran dan Tafsir, hukum ekonomi syariah, pendidikan agama Islam terbaik dan unggul di tingkat nasional dan ASEAN. Untuk mewujudkannya, maka program Pasca Sarjana IIK Jakarta menyelenggarakan 4 program studi. Yang pertama,
program studi ilmu Al-Quran dan Tafsir tingkat S3 atau doktor. Yang kedua, program studi ilmu Al-Quran dan Tafsir tingkat S2. Yang ketiga, program studi hukum ekonomi syariah tingkat S2. Dan yang keempat, program studi pendidikan agama Islam tingkat S2. Penafsiran yang dilakukan oleh mahasiswa Institut Ilmu Al-Quran kelak bisa menjadi solusi dari berbagai permasalahan yang berkembang di masyarakat era kontemporer ini. Salah satu di antara kelebihan Pasca IKI itu adalah mempunyai satu jurusan yang mungkin tidak ada pada Pasca-Pasca yang lain, yaitu jurusan Al-Quran. Pada umumnya, lulusan Pasca Sarjana Institut Ilmu Al-Quran Jakarta menjadi tokoh masyarakat sebagai pengasuh pesantren dan majelis taklim. Banyak juga yang menjadi tokoh nasional sebagai dai, politisi, dan lain sebagainya. Saya ingin mengajak kepada adik-adik yang sudah lulus di S1 di IIKI untuk bersemangat meneruskan S2 di IIKI. Kenapa menjadi sesuatu yang menarik untuk kita bersemangat, tidak puas diri? Fakta mencatat di masyarakat itu banyak orang-orang yang tergelincir tanpa sadar, menginterpretasikan secara semena-mena yang tidak proporsional. Kasus-kasus catatan di masyarakat itu sederhana sebabnya karena mereka puas dengan pendidikan yang dia punya. Padahal ini sebuah kesempatan ya bagi kita semua untuk memanfaatkannya. Kenapa tidak? Ayo kita daftarkan bagian dari kebersamaan kita, dan insya Allah kita sudah berusaha secara preventif untuk tidak melakukan sebuah kesalahan. Bagaimana? Caranya adalah belajar. Dan belajar salah satunya pilihannya adalah Institut Ilmu Al-Quran Jakarta. Istiqomahlah menuntut ilmu yang berkaitan dengan Al-Quran, yaitu ulumul Quran, ragam bacaan Al-Quran, qiraat Al-Quran, dan ilmu-ilmu lain yang berkaitan dengan Al-Quran dan keislaman dengan penuh semangat, sehingga nantinya umat Islam di Indonesia tidak akan kekurangan pakar dan ulama Al-Quran. Mudah-mudahan di akhir hayat kita itu akan dalam keadaan husnul khotimah dan ahli Al-Quran. Saya sudah jadi alumni dan alhamdulillah sekarang saya banyak beraktivitas di tengah masyarakat, menyampaikan ceramah, menyampaikan perkuliahan dan sebagainya. Dan yang membuat saya bersyukur bisa menjadi alumni di Institut Ilmu Al-Quran kita yang tercinta adalah saya begitu banyak mendapatkan ilmu-ilmu yang belum pernah saya dapatkan di tempat yang lain atau di kampus saya yang lama. Saya belajar banyak ilmu Al-Quran, saya banyak belajar ilmu hadis dan ilmu-ilmu yang memang ini adalah warisan para ulama kita. Jadi kalau mau mendapat ilmu yang banyak harus belajar. Di mana belajarnya? Di Institut Ilmu Al-Quran Jakarta.